أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب لا يجمع بين متفرق ولا يفرق بين مجتمع. بۇ بىر بابتۇر. جۇغلانمايدۇ. مۇتەپەررىقنىڭكى ئايرىم-ئايرىم بولغاننىڭ ئوتتۇرىسىنى ۋە ئايرىم-ئايرىم قىلىنمايدۇ. توپلانغان، جەمئىي توپلىنىپ، جۇغلانغان نەرسىنىڭكى ئوتتۇرىسىنى، يەنى زاكاتنى بەرگەن ۋاقتى ئۆزىدە، بۇنداق نېمە قىلىنمايدۇ، يەنى ئايرىلمايدۇ. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. يەنى ئەمدى بىز ئەمدى زاكاتنىڭكى ئۈستىدە كېتىپ قالغان بولغاندىكىن، يۇقىرىدىكى بابلارنىڭكى ئۆزىدە، مانا بۇ بىر ئادەم ئايرىم-ئايرىم ئاشۇنداق مېلى بولغان بولسا، نىسابقا يەتكەن بولسا، مانا ئاشۇنداق نېمە بېرىدىغان گەپ، زاكاتچۇ بېرىدىغان گەپ. ئەمدى بۇ تىجارەت ماللىرىنىڭكى گېپىنى قىلغان بولغاندىكىن، ئۇ ئايرىم تىجارەت قىلىپ ئاشتاق قىلغان بولسا، ئۇ ھەر ئادەم ئۆزىگە ئايرىم شۇ شەرتلەر چۈشكەن ۋاقتى ئۆزىدە، بۇ زاكاتنىچۇ بېرىدۇ. ئەمدى مانىڭدا، ھەم ئۇنىڭ ئۈستىگە، چارۋىچىلىق، ئاساس نېمە بولغان بولغاندىكىن، ئەمدى مانىڭدا مۇتەپەررىقنىڭكى ئوتتۇرىسىنى، يەنى مەسىلەن، قوي بوپتۇ. قوي بولغان ۋاقتى ئۆزىدە، مال، قوي مال بولغان بولسا، مانا بۇ مۇتەپەررىق ئىكەن. يەنى مۇتەپەررىق ئىكەنكى، بۇنى جۇغلانماي نېمە قىلمايدۇ؟ بۇنىڭكى ئوتتۇرىسىنى جۇغلانمايدۇ. يەنى ئايرىم-ئايرىمكەن. ئايرىم-ئايرىم بولغان بولسا، بۇنى جۇغلاپ ئەكىپلا، بۇنى قانداق قىلمايمىز؟ بۇنى مانا زاكات بەر دەپ ئۇنداقچۇ نېمە قىلمايمىز ئۇنى دېمەيمىز. يەنى بىر ئادەمنىڭكى، يەنى بىر شېرىك ياكى بولمىسا بىر قانچە ئادەمنىڭكى، مانا بىر قانچە نېمىلىرى باركەن، ماللىرى باركەن، ياكى ئاكا-ئۇكا، ياكى تۇغقان دېگەنلىدەك، مانا مۇشۇ، مەسىلەن، ئۆيدە، ياكى ئەرنىڭكى، ياكى ئايالنىڭكى، ياكى بالىۋاقىنىڭكى، ئۆزىنىڭكى ئايرىم-ئايرىم نېمىلىرى باركەن، ماللىرىچۇ باركەن. بۇ ماللىرىنى ئەكىرىپ، ھەممىمىز بىر ئۆيدە ياشىغاندىكىن دەپ، مەسىلەن، مانىڭكى 10، ما بىرەيلەننىڭكى، مەسىلەن، يەنە بىرسىنىڭ 10، يەنە بىرسىنىڭكى 15، يەنە بىرسىنىڭكى 5 دەپ مۇشۇنداق كەلتۈرۈپ، ئاندىكى بۇ مالنىڭكى ئۆزى 40 دانىگە يېتىدىكەن. ئانداق بولغاندىكىن 40 دانە يەتكەن بولغاندىكىن، بىر يىل توشقاندىكىن، شۇنىڭ بىلەن بۇنىڭدا نېمە قىلىمىز؟ زاكاتچۇ ئالىمىز دەپ، ئۇ چاغدا زاكاتنى يىغىدىغان مەسئۇل بولغان ئادەم مانا بۇنداق ئىشنى قىلىشقىچۇ بولمايدۇ. ئۇ چاغ نېمە بولمايدۇ؟ ئۇنى، بۇنداق بىر يىغىپ، ئاندىن كېيىن نىساب يەتتى مانا، 40 دانە قوي بولدى. مانا بۇنداقچۇ دېيىشكە بولمايدۇ. شۇنىڭدەك، يەنە بىر ئادەمنىڭكى، مەسىلەن، ئايالنىڭكى، دەيلى، مەسىلەن، 100 دانە، يەنى ئايالنىڭكى 50 دىرھەم كۈمۈش پۇل باركەن. مەسىلەن، ھازىرقى نېمىدە دەيلى، مەسىلەن، 85 گرام ئالتۇن بولغاندىكىن نىسابنىڭكى ئۆزى. بۇنىڭغا قارىتا، ئايالنىڭكى، مەسىلەن، 50 گرام كۈمۈش باركەن. ئابى ئوغلىنىڭكى 5 گرام. يەنە بىر ئادەمنىڭكى، مەسىلەن، ئەرنىڭكى ئۆزىنىڭكى، مەسىلەن، 30 گرام. مانا مۇشۇنداق بولۇپ، يەنە بىرسىنىڭكى يەنە 5 گرام دەيلى. مانا مۇشۇنداق بولغان بولسا، ئانداق بولغاندىكىن، بۇ ما 50، ما 5، 10، ما 30، شۇڭا 40. ئۇ چاغنىڭ ئۆزىدە 85تىن ئېشىپتۇ. 85تىن ئاشقاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغا ئەمدى زاكاتچۇ بېرىپ ھېسابلاشچۇ كېرەك دەپ، ئۇنداق نېمە قىلمايدۇ، دېگىلىچۇ بولمايدۇ. بۇنداقچۇ قىلمايمىز دەيدۇ. ئەمدى يەنە بىرسىگە، ئاندىن كېيىن بىر قانچە ئادەم شېرىك بوپتۇ. مەسىلەن، بىر ئادەم يا ئىككى ئادەم. ئۇنداق بولغاندىن كېيىن زاكات كەلگەن ۋاقىت ئۆزىدە، مانا بۇ ئادەملەرنىڭكى، مەسىلەن، بىر قانچە شېرىك، مال، قىپتۇ بۇ ئادەملەرنىڭكى ئۆزى. قىلغان ۋاقىت ئۆزىدە قانداق قىلىدۇ؟ مەسىلەن، 202 دانە قوي باركەن. 202 دانە، نېمە باركەن؟ قوي باركەن. 202 دانە قوي بولغاندىن كېيىن، يا بۇ ئەمدى ھېلىقى مۇتەپەررىقنىڭكى ئوتتۇرىسى بولغان، يەنى دەيلى، مۇتەپەررىقنىڭكى ئوتتۇرىسى بولغان، بۇنداق ئادەمگە نىسبەتەن، يەنى ئىككى دانە قوي باركەن، قوي بولغاندىن كېيىن ئاپىرىپ بۇ، نېمىكەن بۇ مۇتەپەررىق، بۇ مۇتەپەررىق ئادەم بىلەن ما ئادەمنىڭكى، ئۇنداق بولغاندىن كېيىن، بۇنى ئاپىرىپلا قانداق قىلىدىغان گەپ؟ بۇنى ئاپىرىپلا، مەسىلەن، ياكى بولمايدۇ، 120 دانە نېمە باركەن؟ قوي باركەن. 120 دانە قوي بولغاندىن كېيىن، بۇ مۇتەپەررىق، يەنى ما ئادەمنىڭكى، ھازىر دېگىنىمىزدەك، ما ئادەمنىڭكى 40 دانە، ما ئادەمنىڭ 40، يەنە بىر ئادەمنىڭ 40 باركەن. ئايرىم-ئايرىم، مەسىلەن، ئورتاق بوپتىكەن. ئۇنداق بولغاندىن كېيىن، بۇنى ئاپىرىپ، ئەسلى بۇ ئادەمنىڭ ئۆزى ھەر بىر ئايرىم تۇغان ۋاقتى ئۆزىدە، مانا ئايرىم تۇغان ۋاقتى ئۆزىدە، قوينىڭكى نىسابى 40 يېتىش كېرەك. 40 يەتكەندىن كېيىن، ئۇندىن كېيىن، ئۇنداق بولغاندىن كېيىن ھەر ئادەم بىردىن قوي زاكات بەرسە، ئۈچ دانە قوي بېرىدىكەن. ئۇنىڭدىن كۆرە بۇنى قېچىپ، ئاندىن كېيىن قانداق قىلىدۇ؟ ئەمدى زاكات بېرەي دەپ ھېلىقى مەسئۇللار كەلگەن ۋاقتى ياكى مەسئۇل بولغان ئادەم ئۆزى، مېنى مۇشۇنداق جۈپلايمەن دەپ ئاپىرىپ، ئۇنىڭدىن كېيىن، مانا زەرەر بولۇپ كەتمىسۇن دەپ. ئاندىن كېيىن قانداق قىلىدۇ؟ ئۇ ئۈچنى ئاپىرىپ، ئاندىن كېيىن نېمە قىلغان گەپ؟ جۇغلىسا 120 دانە بولىدۇ. 120 دانە بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، قانداق بولغان گەپ؟ بىر دانە قوي كېلىدىغان گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن، ما ئادەمنىڭ ئۆزى بۇ ھېلىقى 40تىن ئەڭ يۇقىرى 120 كەلگۈچە قوي بولغان بولسا، ئۇنىڭدا بىر دانە قوي زاكات بېرىش ۋاجىپ بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، ما ئايرىم بولغان نەرسە ما يىغىش ئارقىلىق بۇنى بىر دانە قوي بېرىدىغانغا مۇنداق قىلدى دەيدىغان ئىشچۇ بولمايدۇ. ئۇنداق قىلساق، ھەر ئىككىلى تەرەپ ئۇنداق قىلسىچۇ بولمايدۇ. يەنى شۇ ئادەمنىكى، ئەسلى زاكات بىر ئايرىم بىر ئىبادەت بولغاندىكىن، قانداق بولغان بولسا، شۇنداق ھالەتتە شۇ نېمىنىڭكى زاكاتنى بېرىشى شۇنداقچۇ قىلىدۇ. ئۇنداقچۇ قىلىدۇ. ئەمدى، ۋەلا يۇفەررەقۇ بەينە مۇجتەمىئىن. ۋە ئايرىلمايدۇ. توپلانغان نەرسىنىڭكى ئوتتۇرىسى نېمە قىلمايدۇ؟ توپلانمايدۇ. نېمە قىلمايدۇ؟ ئايرىلمايدۇ. يەنى مۇجتەمە. يەنى بىر يەرگە بىر مالنىڭ ئۆزى توپلىنىپتىكەن. توپلانغان ئاپىرىپ بۇ زاكات كېلىپ كېتىدىكەن دەپ زاكات بېرىشى قورقۇپ، بۇ نېمە قىلغان گەپ؟ ئايرىيدىغان گەپ. ئايرىپ قانداق قىلىدۇ؟ يەنى ھازىر بىز دېگەندەك، مەسىلەن، ئۈچ ئادەمنىكى، 120 دانە قوي باركەن، 40 دانىدىن. 40 دانىدىن قوي بولغاندىن كېيىن بۇنى ئاپىرىپ، ئۇ ئۈچ دانە قوي بېرىدىكەنمىز، ئۇنىڭدىن كۆرە بۇ مالنىڭ ئۆزىنى، بۇنى نېمە قىلىۋاتىمىز، ئۇنى ئايرىۋاتىلى. ياكى بولمايدۇ، زاكات ئالىدىغان ئادەم، مەن ئايرىيمىز بۇنى. قانچە كىمنى قوي دېسە، ئۈچەيلەننى دېسە، ئۈچ دانە قانچە؟ 40تىن، 120 بولدى. 120 بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە، بۇنى نېمە قىلىمىز ئاندىن كېيىن، بۇنى، ئاپىرىپ، ئۇنداق توپلانغان بولغاندىن كېيىن بۇنى ئايرىپ، ئاندىن كېيىن ئايرىپ، بۇنداق نېمە قىلىنمايدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداقچۇ قىلىنمايدۇ. يەنى ئۇنى، ئۇقۇلۇنمايدىغان مۇشۇنداق، 20دىن ياكى نېمە قىلغان بولسا، بۇنىڭكى ئوتتۇرىسىنى ئاپىرىپ ئايرىم-ئايرىم قىلىپ، ئاندىن كېيىن بۇ نېمە قىلمايمىز، ئۇنى ئايرىم-ئايرىم تۇرغان نەرسىنى، يەنى توپلانغان نەرسىنى ئاپىرىپ، بۇنى بۆلۈپ، مەسىلەن، بۇنى بۆلۈپ، مەسىلەن، 100، مەسىلەن، 202 دانە قوي دەيلى. 202 دانە قوي بولغان ۋاقتى ئۆزىدە ئۈچ دانە قوي نېمە كېلىدۇ؟ بېرىش ۋاجىپ بولىدۇ. چۈنكى 120 دانە قوي بولغان ۋاقىت بولغۇچە بىر دانە قوي. ئۇنىڭدىن كېيىن 200 كەلگەن ۋاقىت ئۆزىدە 200 كەلگەن ۋاقىت ئىككى دانە قوي. 200دىن ئېشىپ، 201، مانا، ئىككىگە كەلگۈچە 200، يەنى 300گە كەلگۈچە بولغان بولسا، ئۈچ دانە قوي بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، بىز ھازىر بۇ يەردە ئەمدى 202 دانە قوي بولغاندىن كېيىن، ئۇنى ئاپىرىپ، بۇنى نېمە قىلدى؟ ئەمدى بۇنى پارچىلىۋاتىدۇ. پارچىلىۋاتساق، ئۇ چاغدا قانداق بولىدۇ؟ مانا ئۈچ دانە قوي بارغان يەرنىڭ ئورنىدا ئىككى دانىچۇ بېرىدىكەنمىز. ئىككى دانە قويچۇ بېرىدىكەنمىز. يەنى 101 دانە، ما ئادەمنىڭ 101 دانە بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئىككىمىز ئەگەر قوشۇپ قالساق، ئۇ چاغدا ئۈچ دانە كېلىپ كېتىدىكەن، ئۇنىڭدا بىر دانىنى بەرمەسلىكىنى خازنىدىن ئېسىپ، مانا مۇشۇنداق قىلدى دېسە، مانا بۇنداقچۇ قىلىنمايدۇ بۇنىڭدا دەيدۇ. ئەمدى يەنە شۇنىڭدەك، يەنە بەزى بىر ئادەملەرنىڭكى ئاشۇنداق، يەنى توپلانغان ئاشۇنداق بىر ئىقتىساد پۇللىرىچۇ باركەن. مەسىلەن، ئورتاق شېرىكلەرنىڭكى دەيلى. بۇ شېرىكنىڭكى بىر قانچە تۈرى بولىدۇ. تۈر قانچە تۈرى بولغاندىن كېيىن، بۇنى ئاپىرىپ، مەسىلەن، 85 گرام، مەسىلەن، 6000 پەرزەن، مەسىلەن، بەش يېرىم، 6000 دوللارغۇ ھازىر نورمالدا. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا مانا شېرىك قوشۇپتۇ. مەسىلەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە 130 مىڭ تەلى دەيلى ھازىرقى مۇشۇ كۈننىڭ ئۆزىدە. 130 مىڭ تەلى بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىككىسى، 130 مىڭدىن قوشۇپ، مەسىلەن، 260 مىڭ بوپتۇ. 260 مىڭ ياكى 130 مىڭدىن سەل جىقراق، يەنى 135 مىڭ. ما 135 مىڭ بولغاندىكىن، ئۇنىڭغا قارىتا يەنە ئازراق زاكات جىق كېلىپ كېتىدىكەن. ئۇنىڭدىن كۆرە ھازىر بۇنى ئايرىپ، مانا مۇنداقچۇ قىلساقچۇ بولمايدۇ. مۇنداق قىلساق، ئۇ چاغ زاكات ئايرىم-ئايرىم بولغاندىكىن، ئايرىم بولدى، مانا يەتمىدى نىسابقا دەپ ئولتۇرۇپ، مانا مۇنداق قىلىشقىچۇ بولمايدۇ. يەنى دېمەك، شەرئىي ئەھكامدا ھىيلە ئىشلىتىشكە بولمايدۇ. بۇ ئاساس مەقسەت قىلىنىدۇ. يەنى زاكات كېلىپ قالىدىكەن، زاكات بەرمەيدىغان قازىنى ئاسىلى، زاكات بارمۇ بەرمەيدىغان ئامالىنى قىلدى دەپ، بۇنىڭغا مانا بۇ ھىيلە ئىشلىتىش ياكى بولمايدۇ، ھەر قانداق شەرئىي ئەھكامنىڭكى ئۆزىنى قۇرئانى كەرىمدە، ھەدىس رەسۇلۇللاھدا نېمە دېگەن بولسا، شۇ بويىچە قىلماي، بۇنى ئاپىرىپ، ئاندىن كېيىن ھىيلە ئىشلىتىپ، ئۇنىڭكى ئامال بار قىلمايدىغان ھەر قانداق ئىشنىڭ ئۆزىنى، ئۇنى ئۆزگەرتىدىغان، ئۇنى توسىدىغان، مانا ئۇنى ئەمەلىيلەشتۈرمەيدىغان ھەر قانداق ھىيلە ۋە ئۇنىڭكى قاتارىدا ئىشلىتىۋاتقان ھەر قانداق بىر تەلەپپۇز بىلەن قىلىنغان، مەسىلەن، تاكتىكا بىر نەرسە دەيلى. مانا مۇشۇنداق نەرسىنى ئىشلىتىش ئارقىلىق، مانا بۇ دىننىڭكى ئەھكامىنى ئۆزگەرتىش، مانا دىننىڭكى ئەھكامىنى ئەمەل قىلىشتا ئۇنى قېچىش دېگەن مۇشۇنداق ھىيلىمىگەرلىك نەرسىنى ئىشلىتىشنىڭ ئۆزى ساختىكارلىق قىلىش، بۇ قەتئىي نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس دېگەن نېمە ئۇ گەپ بولىدۇ ئەمدى. ۋە زىكىر قىلىنىدۇ سالىمدىن. سالىم بولسا ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. مانا ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇما بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن مانا يۇقىرىقىنىڭكى ئوخشىشىنى. لا يجمع بين متفرق ولا يفرق بين مجتمع نىڭكى ئوخشىشىنى نېمە قىلمايدۇ؟ بۇنىڭ ئوخشىشىنى شۇ زىكىرچۇ قىلىنىدۇ. يەنى ئىبن ئۆمەر پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەنتى دەپ نېمە قىلىدۇ؟ بۇ يەردە رىۋايەتچۇ قىلىنىدۇ دەيدۇ ئەمدى. مانا بۇنى ئىمام بۇخارىي ئەينەن بۇنداق قىلمىسىمۇ تۆۋەندە ھەم كېلىدۇ. ئەمدى يەنە باشقا رىۋايەتتە، ئەمما ئىمام بۇخارىي ما يەردە رىۋايەت قىلغان رىۋايىتىدە خەشيەتە سەدەقەتى دەپ بار. بۇ يەردە ئىمام بۇخارىي خەشيەتە سەدەقەتى دېمەيدۇ. ئەمما باشقا مۇھەددىس ئالىملارنىڭكى رىۋايەت قىلغان ھەدىسىدە خەشيەتە سەدەقەتى يوق. بۇنىڭكى ئەينەن مۇشۇنىڭغا ئوخشىشىنى باشقا مۇھەددىسلار مانا زىكىر قىپچۇ دەيدۇ، دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەرگەن مۇھەممەد ئىبن ئابدۇللا ئەنسارى. دېدى ئابدۇللا، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەر مۇھەممەد، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا مېنىڭ ئاتام. دېدى ئاتام، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا سۇمامە. شۇنداق دەپكى، جەزمەن ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا ھەدىس بايان قىلىپ بەردى ئەنەس، شۇ سۇمامىگە. شۇنداق دەپكى، جەزمەن ئەبۇ بەكرى سىددىق رازىياللاھۇ تائالا ئەنھۇ يازدى. مانا بۇ ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇغا. مانا ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن كېيىن خەلىپە بولدى. خەلىپە بولغان ۋاقتى ئۆزىدە مۇشۇ بەھرەين تەرەپكە، مۇشۇ بەھرەين تەرەپكىكى ھازىرقى رىياز تەرەپكە، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ مەككىنىڭكى مۇشۇ شەرق تەرىپىدىكى ئاش دېڭىز ياقىسى بولغان پارس قولتۇقى دەيدىغان ئەمدى. مانا ئاش تەرەپتىكى ئەرەبلەرنىڭكى زېمىنىنىڭ ئۆزىنى بەھرەين دەيتتى. بەھرەين دېگەن نېمە دېگەن گەپ؟ ئىككى دېڭىز دېگەن گەپ. ئىككى دېڭىز بولغاندىن كېيىن، ئىككى دېڭىزنىڭ قىرغاقلىرى بىلەن ئاتىپ، ئىككى دەريا دەپ بۇنداق ئاتايدىكەن. بىز ئۇنى نېمە دەپ ئاتايتتۇق؟ چوڭ نېمە بولغان؟ شو دەريا دەپ ئاتايمىز يەنە. مانا مۇشۇ يەرگە ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزىنى نېمە قىلىدىكەن؟ ۋالىي قىلىپ ئەۋەتىدىكەن. ئەۋەتكەندىن كېيىن ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇغا زاكاتنىڭكى ئۆزىنى قانداق ئېلىشنى، يەنى ھەر بىر مالدىن، يەنى تۆگىدىن، قويدىن، كالىدىن، ئالتۇن، كۈمۈشتىن قانچىلىك مىقداردا ئېلىشىنى، بۇنى ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزى بىر خەت يېزىپ، شۇ مەكتۇپ ئارقىلىق بۇنى ئەۋەتىدىكەن. سەن مۇشۇنداق نېمە قىلغىن بۇنى ئالغىن دەپ. ئەمدى شۇنى رىۋايەت قىلىۋاتىدۇ. مانا يازدى ئەبۇ بەكرى شۇ ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇغا ئەللىتى. ئانداق بىر مەكتۇب، ئانداق بىر مىقدارلارنىكى پەرز قىلدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەللەتىدىن مۇراد، بۇ يەردە زاكاتنىڭكى ئۆزى بىر زاكات، بىر گەپ. زاكاتنىڭكى تەھتىدە بىر قانچە مال بار. ئۇ نېمە دېدۇق؟ مانا ئالدىنقى دەرسىمىزدە ئوقۇدۇق ھەم بۇندىن كېيىن ئوقۇيمىز. ئۇنىڭكى تەھتىدە ئالتۇن، كۈمۈش، تۆگە، كالا، قوي، تىجارەت ماللىرى، ئۇنىڭدىن باشقا مانا يەردىن چىقىدىغان مەھسۇلات. مانا مەھسۇلات. ئانداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇ نەرسە زاكات دېگەن مۇشۇنىڭ ھەممىسى بېرىمىز. بۇنى قۇرئانى كەرىمدە ئاللا تائالا زاكات بېرىڭلار دېيىش ئارقىلىق قۇرئانى كەرىمدە بۇنىڭكى ئەسلى بولغان، يەنى زاكاتنىڭكى تۈپ يىلتىزى بولغان بۇ ھۆكۈم قۇرئانى كەرىمدە چىقىدۇ. يەنى قۇرئانى كەرىم بۇنىڭدا پەرز ئىكەنلىكىنى نېمە قىلدى؟ بۇ يەردە بەكەتتى. بەكەتكەندىكى بۇ بىر مۇبھەم، بىر مۇجھەم، نېمە؟ مۇجمەل. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە ئاللا تائالا قۇرئانى كەرىمدە زاكات بېرىڭلار. مانا زىرائەت چىققان ۋاقتى ئۆزىدە ئۇنىڭكى نېمىسى ھەققىنى بېرىڭلار دېدى. دېگەندىكى بۇ مالنىڭ ئىچىدە قانچىلىك نەرسە بېرىمىز؟ ياكى ھەممىنى بېرىمىزمۇ؟ مەسىلەن، بىر ئادەمنىڭكى جىق پۇلى بولغان بولسا، ھەممىنى بېرەمدۇ؟ ياكى بەشتىن بىرىنى بېرەمدۇ؟ ياكى قانچىلىكىنى بېرىدۇ؟ بۇ قۇرئانى كەرىمدە بۇنىڭكى جۈزئىي تەرىپى، يەنى تەپسىلاتى يوق. بۇنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھەدىسىدا بۇنى نېمە قىلىپ بەردى؟ ئۇنى مۇئەييەنلەشتۈرۈپ بەردى. يەنى، كۈمۈش بولغان بولسا، 200 دىرھەمدىن 5 دىرھەم بېرىسىز. يەنى تۆتتىن بىرى، يەنى يۈزدە 2.5%. زاكات بولغان بولسا، 20 مىسقال ئالتۇنغا يەتكەن بولسا، يېرىم مىسقال ئالتۇن ئۈچۈن زاكات قىلىپ بېرىسىز. مانا مۇشۇنداق قىلسىڭىز، قۇرئانى كەرىمدە ئاللا تائالا زاكاتنى بېرىڭلار دېگەندىن كېيىن، شۇ زاكاتنى بەردۇق دېگەن ئاشۇ ھۆكۈمنى ئەمەلىيلەشتۈرگەن بولىسىز. ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، نېمە، تۆگىڭىز باركەن. تۆگە بولغان بولسا، بەش دانە تۆگە بولغان بولسا، ئۇنىڭغا قارىتا بەشتىن تۆۋەن بولسا كەلمەيدۇ. بەشتىن بەشكە يەتكەندىن كېيىن ئۇ تۆگىنىڭ ئۆزى، چۈنكى ئۇلار ئاساسەن تۆگە ۋاقىت ئەمدى. بەش دانە تۆگە بولغاندىن كېيىن ئۇنىڭغا قارىتا بەش دانە شۇنداق تۆگە بولدى، بىر يىل بولدى. مانا بۇ يايلاقتا بېقىپ، بۇنىڭ بىلەن ئاندىكى بۇ ئادەمگە بىر دانە قوي زاكات بېرىش ۋاجىپ بولىدۇ. بىر دانە قوي. بۇ 25 دانە تۆگىگە كەلگۈچىلىك. قاچانكى 25 دانە تۆگىدىن ئاشسا، ئاندىكى بىر يىل توشۇپ، 2 يىلغا قەدەم قويغان تۆگىنىڭكى بالىسى بولغان بوتالاق بىلەن تۆگىدىن بىرنى بېرىسىز. ئەگەر 25تىن 35كە ئېشىپ، 36 بولغان بولسا، 45كىچىلىك، 2 يىللىق، 2 يىل كىرگەن ئۈچىنچى يىلىغا قەدەم قويغان بوتالاق تۆگىنىڭكى نېمىسى، بالىسى بىرنى بېرىسىز دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ بەكەتتى. ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، كالا. كالا بولغان بولسا بىر ئادەمنىڭكى، مانا كالا بولغان بولسا، ئۇ 30 دانە كالا بولغان بولسا بىر ئادەمنىڭكى، قانداق قىپتۇ 30 دانە كالىنىڭ ئۆزىنى؟ مانا يايلاقتا 7 ئاي ئەتراپىدا بېقىپتۇ. مانا 4-5 ئاي ئۆزىنىڭكى ئۆيىدە بېقىپتۇ، ھەلەپ بېرىپ، ئۇ مۇنداق نېمە قىلىپ. مانا بۇ ئاشۇنداق شەرتى بار. ئۇنداق بولغاندىكىن شۇنىڭغا 30 دانە كالا بولغان بولسا، بوغداقچە ئەمەس. ھازىرقىدەك بېقىپ، سۈت چىقىرىپ، مەسىلەن، سۈت سېغىپ ياكى بۇنى بوغداپ، ئۇنى ساتىدىغان بولسا، تىجارەت ماللىرىنىڭ قاتارىدا سالا، نېمە، ئۇرۇزى تىجارەت. ئەمما بۇ ئۇنداق قىلماي، يايلاقتا بېقىپ مۇشۇنداق قىلغان بولسا، 30 دانە، مانا كالا بولغان بولسا، نىساب شۇ. شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىكى بىر دانە توپاق، مانا ئەر بولامدۇ، يەنى چىشى بولامدۇ، ئەركەك بولامدۇ، بۇنى بېرىسىز، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇنىڭدىن باشقا يەردىن چىقىدىغان مەھسۇلاتتا، مانا ھەر قانداق مەھسۇلاتتا بولسا، شۇ نەرسە چىققان ھامان، مانا ئوندىن بىرىنىچۇ بېرىسىز، دەپ نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى سۆزى ئارقىلىق ۋە ئۆزىنىڭكى مۇشۇ خەققە دېيىش ئەمەلىيىتى كۆرسىتىش، مۇنداق قىلىسىز دەپ، مانا كۆرسىتىش ئارقىلىق بۇنى نېمە قىلىپ بەردى؟ ئۇنى بايان قىلىپ بەردى. بايان قىلىپ بەرگەندىكى بۇ يەردە ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام پەرز قىلدى دېدى. پەرز قىلغان نەرسىدىكى ئۆزىنى مانا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا يازدى. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام پەرز قىلىشتىكى ئۆزىنى ھازىر دېگىنىمىزدەك، پەرز قىلىشنىڭ ئۆزىنى ئاللا تائالا پەرز قىلدى. بۇنى نېمە قىلدى؟ قۇرئاندا سابىت بولدى پەرزنىڭ ھۆكمى. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە؟ بۇ نېمە دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام پەرز قىلدى دېگەن گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئاللا تائالا قۇرئانى كەرىم چۈشكەندىن كېيىن، بۇنى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە پەرز قىلغاندىن كېيىن، بۇنى پەرزنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئاللا تائالا مۇشۇنداق پەرز ئىكەنلىكىنى چۈشۈرۈپ، ئايەتنىڭ ئۆزىدە «وأقيموا الصلاة وآتوا الزكاة» دېگەندەك ئايەتنى چۈشۈرۈپ، بۇنى پەرز قىلىپ ئەكەتتى. پەرز قىلىپ ئەكەتكەندىن كېيىن، مانا پەرز قىلىپ ئەكەتكەن نەرسە مانا ماۋۇ دەپ زاكاتنىڭكى ئۆزىنى مۇشۇنداقچۇ دەپ بەردى. بۇ بىر مەنە. يەنە بىر مەنىنىڭكى ئۆزى، پەرەزە دېگەن گەپنىڭ ئۆزى ئۆلچىدى دېگەن نېمىدە بار؟ مەنىدىچۇ بار. ئۆلچىدى دېگەن گەپ، ئۇ چاغدا قانداق بولىدۇ ئۆلچىدى دېگەن بولسا، ئۇ چاغدا ئەبۇ بەكرى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زاكاتنىڭكى ئەسلى قۇرئانى كەرىمدە پەرز بولىدۇ، ئۇنى زادى بىلىپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن ھەر مالنىڭكى ئۆزىدە قانچىلىك بېرىشتىن ئىبارەت بولغان بۇ ئۆلچەمنىڭكى ئۆزىنى، مەسىلەن، 200 دىرھەم، 20 مىسقال ئالتۇن، بەش دانە تۆگە، 30 دانە كالا، 40 دانە قوي. مانا مۇشۇنداق دېگەن نەرسىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى بەكىتىپ، مۇشۇنداق مانا ئايرىم-ئايرىم قىلىپ ئۆلچەپ بەكەتتى، مىقدار قىلىپ، مىقدار مانچىلىك يەتسە دەپ، مانا مۇشۇ قىلغان نەرسىنىڭ ئۆزىدە ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ نېمە قىلدى؟ مانا ئەۋەتتى، مەكتۇپ قىلىپ يوللىدى، مۇشۇنداق دەپچۇ بەردى دېگەن نېمە بولىدۇ؟ مەنىدىچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى پەرەزەنىڭكى مەنىسى ئىككى. مانا ھازىر دېگىنىمىزدەك، بىرسى، مانا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام پەرز قىلىپچۇ چۈشۈردى. چۈشۈرگەندىكىن بۇنى ئاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭغا ئاساسەن پەرز قىلىپچۇ بەكەتتى. ھە، ئاللا پەرز قىپتۇ، مانا قىلىڭلار دېدى دېگەن مەنىدە. يەنە بىرسى ھازىر دېگىنىمىزدەك ئۆلچەپ، يەنى بۇنى مىقدار قىلىپ بەكەتكەن زاكاتنىڭ نېمىسى بار؟ مىقدار ئۆلچەملىرى بار. بۇنىچۇ قىلدى دەيمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى نېمە قىلغان؟ بەكەتكەن ھازىر دېگىنىمىزدەك. يەنە شۇ مەكتۇپنىڭ ئىچىدە ۋە توپلانمايدۇ، مۇتەپەررىق ماللارنىڭكى ئوتتۇرىسىنى توپلانمايدۇ. بۇ ئەمدى ئىككى تەرەپكە. بىرسى زاكات بەرگۈچى، يەنە بىرسى زاكات بەرگۈچى، يەنى مالنىڭ ئىگىسى، يەنە بىرسى زاكاتنى ئالىدىغان سائىي بار. مۇتەسەددىق، يەنى مۇسەددىق دەيدۇ بۇرۇنقى تىلدا. يەنى ئىسلامىي دۆلەت تەرەپتىن مانا ھەر يەرنىڭ ئۆزىگە ئايرىم بىر گۇرۇپ قىلىپ، بۇ ئادەمنىڭ ئۆزى تىجارەتچىلەر، شۇ دېھقان، چارۋىچىلارنىڭكى شۇ ماللىرىنىڭكى قېشىغا بېرىپ، ئاشۇ يەرگە ئۆزى بىۋاسىتە بېرىپ زاكىتى يىغىدۇ. بۇ ئىسلام دۆلەت بولغان بولسا، ئەسلى شۇنداق قىلىدۇ. ھازىرقى دۇنيادىكىدەك باج، مانا خادىملىرى، خىزمەتچىلىرى قانداق قىلىپ قالغان بولسا، مانا ئادەمنى شۇنداقچۇ قىلىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھەر ئىككىلا تەرەپ شۇ كەلگەن ۋاقىت ئۆزىدە قانداق بولغان بولسا، ئۇ مالنى شۇ پېتىمچۇ زاكىتىنى ھېسابلاپ ئالىدۇ. ئەمما بۇنىڭغا ھىيلە ئىشلىتىشقا، مانا ئاز زاكاتنى ئالىدىغان ئادەم دۆلەت تەرەپتىن ئېۋەتىلگەن. بۇنى مەن زاكات جىق ئاۋالاي، ئانىڭ دەپ بۇ بىر ھىيلە ئىشلەتمەيدۇ. ياكى بولمايدۇ، بېرىدىغان ئادەم قاچان زاكات مۇنداق قىلسام مۇنداق كېلىپ قالىدىكەن. بۇنى بەرمەسلىك قازىنى ئاساي. بەرمەيدىغان ئامالنى قىلاي دەپ ئۇنى يوقىتىپ، يا بىر پارچىلاپ، ياكى ئايا توپلاپ مۇنداقچۇ ئىشنىچۇ قىلمايدۇ. يەنى ھىيلە ئىشلىتىشكە بولمايدۇ. ۋە يەنە ئايرىلمايدۇ. توپلانغان مالنىڭكى ئوتتۇرىسىنى زاكات بەرگەن ۋاقتىمىزدا ئايرىلمايدۇ. ئايرىلىپ، يەنى ئۇ ئايرىلمايدۇ. ھە، زاكات بەرگۈچى ئادەم مۇنداق قىلسام جىق يۈرۈۋاتىدىكەنمەن، ئۇنى ئايرىۋاتسام نىساب يەتمىگەندىكىن، ئۇنى مەن بەرمەيدىغان قازىنى ئاستىدىكەنمەن دەپ ئۇنداقچۇ قىلمايدۇ. نېمىشقا؟ سەدىقىدىن قورقۇپ. يەنى سەدىقە بېرىپ قالىدىكەنمەن. ياكى بۇنىڭ ئىككى تەرەپ، ئاغۇچى تەرەپ، يەنى دۆلەت تەرەپىدىن ئەۋەتىلگەن. ئادەم قوپۇپ، زاكاتنىڭكى كۆپۈپ قېلىشتىن تېخىمۇ بوپ قالامدىكى، كىشىنىڭ ھەققىنى ئېۋالىمەنمىكى دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداقچۇ قىلمايدۇ. زاكات بېرىدىغان ئادەم، زاكاتىمۇ بېرىپ مالىم، مېلىم كېمىيىپ كېتەمدىكى دەپ بۇنداق بىر قورقۇپ، ئۇنداق بىر توپ بولغان نەرسىنى پارچىلايدىغان، پارچىلايدىغان نەرسىنى ئۆزىنى بۇنداق ھېلىقى توپلاپ، بۇ ئاندىكى نىسابقا يەتكۈزۈپ، بۇنداق بىر ئىشنى قىلمايدۇ دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ بەكەتكەن دەپ، بۇ گەپنىڭ ئۆزىنى ئەبۇ بەكرى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ نېمە قىلغان، ئەۋەتكەن. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ھەر قانداق ئەمدى ئايرىم-ئايرىم بولغان بولسا، ئۇ ئادەمنىڭكى ئۆزى تىجارەت ياكى تىجارەت ئەمەس، ئۆزىنىڭكى ئۆيلىرىدە مال، پۇل مال باشتا بولغان بولسا، ئۇ قانداق بولسا شۇنداق بېرىدۇ. ئۇنىڭدىن باشقا ئۆلىمالىرىمىز بۇ يەردە، مەسىلەن، ئالتۇن ئايرىم بىر نىساب، مەسىلەن، كۈمۈش ئايرىم بىر نىساب، يەنى ئايرىم بىر مال. شۇنىڭدەك تۆگە ئايرىم، قوي ئايرىم، كالا ئايرىم. ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن مانا، مەسىلەن، ئالتۇننىڭكى ئۆزى، 15 گرام ئالتۇن باركەن دەيلى، بىر، نېمە، 15 مىسقال. يەنە بىر ئادەمنىڭكى، مەسىلەن، 100 گرام، 50 گرام، مەسىلەن، 50 دىرھەم كۈمۈش باركەن. ئۇنداق بولغاندىكىن بۇنى ئاپىرىپ نېمە قىلمايمىز؟ ئانى جۇغلاپ ئاپىرىپ، ئۇ چاغدا بۇ ئىشنىچۇ قىلمايمىز. ئۇنداق قىلمايمىز. ئالتۇننى ئالتۇن بويىچە، مانا بۇ كۈمۈشنى كۈمۈش بويىچە نېمە قىلىمىز؟ مۇشتاقچۇ بېرىمىز دېگەن مەنىمىچۇ چىقىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. لېكىن بۇنىڭدا ئۆلىمالىرىمىز، مانا بۇ ئەسلى مال، مەيلى ئالتۇن بولامدۇ، كۈمۈش بولامدۇ، مەيلى نېمە بولامدۇ، بۇنىڭدىن قەتئىينەزەر، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مالنىڭكى قىممىتىنى، بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە، مەسىلەن، بىر ئادەمنىڭكى لىرا پۇلى بار، يەنە بىر ئادەمنىڭكى ئالتۇن، يېنىدا ئازراق ئالتۇن بار ياكى كۈمۈش بار. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ قانداق قىلىمىز دېسە، بۇ ئادەملەرنىڭكى ئۆزىنىڭكى، مانا بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە بۇنىڭكى ھەممىنى بىرگە جۇغلاپ، ئۇنىڭكى مىقدارىنى، يەنى قىممىتى قانچە؟ مەسىلەن، لىرا، ئالتۇن، كۈمۈش. مۇنداق بولغان ۋاقىت ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەملەرنىڭكى ئۆزىنى، بۇ ئادەم شۇنىڭكى ھەممىسىنى يا ئالتۇنغا چۆرۈيدۇ، ياكى دوللار، ياكى لىراغا. مانا، دەيلى، ھازىر بۇ يەردە ياشاۋاتقان لىرا دېدۇق. ئاندا ئۇ بۇنىڭغا قارىتا مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ جۇغلاپ مەنىۋى تەرەپتىن نىساب يەتكەن بولسا، بۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنى زاكىتىنى بېرىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ ئاتايدۇ. بەزى ئۆلىمالار، ياق، ئۇنداق قىلمايدۇ، بۇ ھەدىسكە ئاساسەن. شۇڭا بۇ يەردە ئىمام بۇخارىنىڭ دەيدىكى، خەشيەتى تەسەددۇق، يەنى سەدەقەتى دېگەن گەپنى دېمەسلىك ئىختىلاپ بولغاندىن كېيىن مۇشۇ گەپنى مۇشۇنداق دەيدۇ. ئەمدى مۇشۇنداق دېگەندىن كېيىن، بەزى ئۆلىمالار مۇنداق قىلمايدۇ دەيدۇ. يەنە بىرسىگە، ئاندىن كېيىن بۇ ھەدىستىكى، نېمىسىدە، بىر ئادەمنىڭكى ما شەھەردە، مەسىلەن، 40 دانە قوي باركەن. ئاندىن كېيىن يەنە بىر شەھەردە بۇ ئادەمنىڭكى 40 دانە قوي باركەن. قوي بولغاندىن كېيىن ئۇنى ئاپىرىپ، ئاندىن كېيىن قانداق قىلغان گەپ؟ ئۇنى ئاپىرىپ ئايرىم-ئايرىم بولدى. بۇنى ئاپىرىپ، ئۇنى جۇغلاپ، ئۇنى جۇغلاپ ئاپىرىپ، ئاندىن كېيىن 80 بولىدىكەن، ئۇ نىساب 120گە يەتمىدى، ئاندىن بىر قوينى بېرىسەن دېمەيمىز. ئۇنداق بولغاندىكىن ما يەردە 40 دانە بولدىمۇ؟ ما يەردىكى نىسبەتەن ما يەردە 40 دانە نىسابقا يەتتى. ئۇنداق بولغاندىكىن، شەھەرنىڭ ئۆزىدە نىسابقا يەتتى، ئىككى دانە قوي. مۇنداق بىر ئىشنىچۇ قىلمايمىز دەپ، مۇشتاقچۇ دەيدىغان ئالىم بار. يەنى بۇ تاز دېگەندەك توغرا بولمىغان مەسىلە. ئۇنداق بولغاندىكىن ئۆلىمالىرىمىز، مەيلى بۇ ئادەمنىڭكى ما شەھەردە 40 دانە قوي بولسۇن، يەنە بىر شەھەردە 50 دانە قوي بولسۇن، ھەممىسى بىر ئادەمنىڭ مۈلكى بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى جۇغلايمىز. جۇغلىغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى زاكىتىنىچۇ بېرىمىز دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. شۇنىڭدەك، مانا تىجارەتچىلەرنىڭكى ئۆزى، مەسىلەن، ما شەھەردە، مانچىلىك پۇل بار، ئا شەھەردە مانچىلىك پۇل بار، مانا مانچىلىك پۇل بولغاندىن كېيىن ھەممىنى يىغىپ، بۇ ئادەمنىڭ ئەسلى مۈلكى ساھىب بىر بولغاندىن كېيىن بۇنى قارىتا نېمە بېرىدۇ؟ زاكاتچۇ ھېسابلاتىپ بېرىدۇ دەپ مۇشتاقچۇ دەيمىز ئەمدى. باب ما كان من خليطين فإنهما يتراجعان بينهما في السوية. بۇ بىر نېمىسىنىڭ بابىدۇركى، بولدى ئۇ نەرسە ئىككى ئارىلاشقان نەرسىدىن. خەلىت دېگەن نېمە؟ خەلەتە دېگەن ئىككى نەرسە ئارىلاشتۇرۇۋېتىپتۇ. يەنى ئارىلاشتۇرغاندا خەلىت دەيدۇ، خەلەتە دەيدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن خەلىت دېگەن بۇ ئىككىدە، ئىككى مالنىڭ ئۆزى ئارىلاشتۇرۇلۇۋاتقان بىر مال باركەن. يەنى ئىككى ئادەم، مۇشۇنداق نېمە قىپتۇ، ئورتاق شېرىك بوپتۇ. شېرىك بوپلا ئاپىرىپلا بۇنىڭكى ئىككىسى ئارىلاشتۇرۇۋېتىپتىكەن. ئارىلاشتۇرۇۋاتقاندىكى بۇ مالنىڭكى ئۆزى نېمە بوپتۇ ئەمدى؟ نىسابقا يېتىپتۇ. نىسابقا يەتكەن ۋاقتى ئۆزىدە ئاندىن قانداق قىلىدىغان گەپ؟ مەن ئارىلاشتۇرۇپ ئىككىمىز مانچىلىك پۇلنى قوشۇپلا، دەيلى، پۇلنىڭ نېمىسى بۇ، شېرىكنىڭكى نېمىسى بۇ. قوشۇپلا، ئاپىرىپلا بۇ ئادەمنىڭ ئۆزى زاكىتىنى بېرىدىغان گەپ. زاكىتىنى بەرگەندىن كېيىن، مەسىلەن، 100 مىڭدىن يا 200 مىڭدىن ئىككىسى قوشۇپ بەرسە، 200 مىڭ، 300 مىڭ بوپتۇ. بولغان ۋاقىت ئۆزى نىسابنى يېشىپ ئاشتىغۇ ئەمدى. 2.5 پىرسەنت بەردى ئەمدى. يىل توشتى، بىر يىل بولدى. بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بىر قانچە شېرىك ياكى بىر ئىككى شېرىك ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىدۇ؟ مانا بۇ ئادەمنىڭ ئۆزى، بۇنىڭكى زاكىتىنىڭكى ئۆزىنى مۇسەددىق بولغان ئادەم قانداق قىلىدۇ؟ ئۇنىڭكى ياكى ئۆزى ھېسابلاپ بەرمەكچى بولسا، ئومۇميۈزلۈك ھەممىسى بىراقلا ھېسابلاپ، مەسىلەن، 150، 200دىن ھېسابلاپ 400 مىڭ، ئۇندا 400 مىڭنىڭكى ئۆزى قانداق قىلىدۇ؟ 400 مىڭنىڭكى ئۆزىنى ھېسابلاپ، 2.5% بولغاندىكىن، مانا 2.5%، ئۇ چاغدا 10 مىڭنى نېمە بېرىدىغان گەپ؟ زاكىتى بېرىدىغان گەپ. زاكىتى بەرگەندىكىن قانداق قىلىدۇ؟ مانا مۇشۇنداق بولغان بولسا، مانا زاكىتى بەردى، 10 مىڭ لىرا بەردى. 10 مىڭ لىرا بەرگەندىكىن، ئۇ چاغدا جەزمەن بۇ ئىككى شېرىك مانا مۇراجىئەت قىلىدۇ، بۇ ئىككى شېرىك شۇ ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا باراۋەر بىلەن. يەنى باراۋەر بىلەنكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا ئاشۇ پۇلى قانچىلىك بولغان بولسا، مەسىلەن، بىر ئادەمنىڭكى قانچىلىك باركەن، مەسىلەن، 250 مىڭ. يەنە بىرسىنىڭكى 150 مىڭ. بولغان بولسا 400 مىڭ بەردىما؟ 400 مىڭ بولدى، 400 مىڭ بولغاندىن كېيىن 10 مىڭ بەرگەندىن كېيىن، مەسىلەن، 250 مىڭغا بۇ 10 مىڭنى چاتساق قانچە پۇل؟ 150 مىڭغا چاتساق ئۇ قانچە پۇل؟ بۇنى ھېسابلاپ، مانا ئۆز ئوتتۇرىسىدا باراۋەر، مانا ئۆزىنىڭ ھەققىنى ئانىڭ ئۆتۈپ قالمايدۇ، مۇنداق ئۆتۈپ قالمايدۇ. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق زاكىتى نېمە قىلىدۇ؟ بېرىدۇ، دەيدۇ ئەمدى. ۋە دېدى تاۋۇس ۋە ئەتا ئىبن راباھ. قاچانكى بىلسە، ئىككى شېرىك ئارىلاشتۇرغان ئادەم ئۆزىنىڭكى مېلىنى بىلىپتۇ. ئۆزىنىڭ مېلىنى نېمە قىپتۇ؟ بىلىپتۇ. مەسىلەن، بۇ قوي كالا دېگەن بۇ مەنىدە بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ھەر ئىككىلىسى ئۆزىنىڭكى قوي ئىكەنلىكىنى مۇئەييەن بىلىدىكەن. ما 40 دانە مېنىڭكى، ما 40 دانە مېنىڭكى دەپ ئايرىم-ئايرىم مۇشۇنداق بىلىدىكەن. بىلگەن بولغاندىن كېيىن بۇ ئىككىسىنىڭكى ئوتتۇرىسى نېمە قىلمايمىز؟ جۇغلانمايمىز. ئىككىسى ئوتتۇرىدا نېمە قىلمايمىز؟ جۇغلىماي. ئۇ چاغدا ئايرىم-ئايرىم 40 دانە بولغاندىن كېيىن ماۋۇ قوينىڭكى نىسابى 40قا يەتسە، ئاندىن زاكات بېرىش ۋاجىپ بولىدۇ. 120گىچە بىر دانە. ئۇنداق بولغاندىن كېيىن ما ئادەم ئايرىم بىر دانە قوي، ما ئادەم بىر دانە نېمە بېرىدۇ؟ قويچۇ بېرىدىغانچۇ گەپ. ئەمدى دېدى سۇپيان، ۋاجىپ بولمايدۇ بۇ زاكات، ھەتتاكى تامام بولغاي، ما شېرىك ئۈچۈن 40، ما شېرىك ئۈچۈن 40، ئاندىن كېيىن زاكات ۋاجىپ بولىدۇ. چۈنكى قوينىڭكى نىسابى نېمە؟ 40 دانە. ئۇنداق بولغاندىن كېيىن ما ئادەمنىڭ 39، مانىڭكى 28، ئىككىسى توپلىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە 40 بولىدۇ، 40تىن ئاشىدۇ، يەنى 60قا يېقىن. ئۇ زاكات بېرىدۇ دېگىلى بولمايدۇ. بۇ ئۇنى ئايرىم-ئايرىم بىلگەندىن كېيىن، ئۇ چاغدا ئايرىم قىلغاندىن كېيىن، بۇ ئادەمنىڭكى 39، بۇ ئادەمنىڭ 28 بولغان بولسا، بۇنىڭ زاكاتچۇ بولماي بېرىلمەيدۇ. دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ دەيدۇ. بۇ يەردە ئەمدى ئىككى تەرەپنىڭكى ئوتتۇرىسىدىكى، مەسىلەن، پۇل مال. پۇل مالنىڭكى ئۆزى نىسابقا يەتمەيدىغان پۇل دەيلى ھازىر. مەسىلەن، 3000 دوللار. يەنى 3000 دوللار دېگىنىمىزنىڭكى ئۆزى ھازىر قانچە بولىدۇ؟ مەسىلەن، 70 مىڭ تەلە. 70 مىڭ تەلە، بىر ئادەمنىڭ 70 مىڭ تەلىسى باركەن، لىراسى باركەن، ھازىر بۈگۈنكى كۈننىڭ ئۆزىدە. يەنە بىر ئادەمنىڭ تەخمىنى بار ئەمدى. يەنە بىر ئادەمنىڭكى، مەسىلەن، يەنە 60 مىڭ باركەن. ياكى 80 مىڭ دەيلى، ياكى 100 مىڭ دەيلى. 100 مىڭ بولغان چاغنىڭكى ئۆزىدە 160 مىڭ تەلە بولدىما؟ مەسىلەن، ئۇ ئادەمنىڭكى 60، 70 بولغاندا 170 مىڭ. ئۇ چاغنىڭ ئۆزىدە، نىسابنىڭكى ئۆزى مانا 85 گرام ئالتۇننىڭكى قارشىغا پۇل بولۇشى كېرەك. ئۇنداق بولغاندىكىن ھازىرقى مۇشۇ كۈننىڭ ئۆزىدە زاكاتنىڭكى ئۆزى 85 گرام ئالتۇن دېگەن، مەسىلەن، بەش يېرىم، 6 مىڭ دوللار ئەتراپىدا. ئۇنداق بولغان 130 مىڭ تەلە. 130 مىڭ تەلىدىن ئېشىپ كېتىپتۇ. 130 مىڭ تەلىدىن ئېشىپ، ھازىر قانچە بوپتۇ؟ ھازىر 40 مىڭ ئېشىپتۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنى زاكات بېرىشىمىز كېرەك دەپ ئۇنداقچۇ قىلمايمىز. قانداق قىلمايمىز؟ ئۇنچە قىلمايمىز. قاچانكى ھەممىسى ئايرىم-ئايرىم، مېنىڭ ھەققىم، مانچىلىك مىقدارىم بار، نېمىسى، قىممىتىدىكى پۇلۇم بار دەيدۇ يا. دېگەندىكىن ئۇنىڭكى ھەر بىرسى ئايرىم-ئايرىم ھېسابلاپ، قاچانكى ئاندىن كېيىن 70تىكى 120گە، مانا ما ئادەمنىڭكى 100 مىڭنىڭكى يەنە 120گە يەتكەن ۋاقتى، يەنى 85 گرام ئالتۇننى قارشىغا يەتكەن ۋاقتى ئۆزىدە، ئاندىن كېيىن ئايرىم-ئايرىم زاكاتنى نېمە قىلىدۇ؟ بېرىدۇ، دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە، مۇھەممەد ئابدۇللا، دېدى ئابدۇللا، مۇھەممەد، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا مېنىڭ ئاتام، دېدى ئاتام، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا سۇمامە. شۇنداق دەپكى، جەزمەن ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھەدىس بايان قىلىپ بەردى ئەنەس شۇ سۇمامىگە، شۇنداق دەپكى، جەزمەن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ يازدى، مەكتۇپ يازدى شۇ ئەنەسكە، ئانداق بىر مىقدارنىكى، ئەللەتى دېگەن مىقدار، مۇئەننەس كەلتۈرۈشكە سەۋەبچۇ شۇ. مەقادىر، زاكاتنىڭكى مىقدارلىرى دېگەن گەپ. زاكاتنىڭ مىقدارلىرىنىكى پەرز قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا زاكاتنىڭكى مىقدارىنى پەرز قىلدى، مانا ھازىر دېگىنىمىزدەك، بۇنى كىم پەرز قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. زاكاتنىڭكى بېرىشتىكى، ئەسلى زاكات بېرىشىڭلار دېگەن گەپنى پەرز قىلىش كىم؟ ئاللا تائالا. ئانداق بولغاندىكىن مۇشۇنى نېمە قىلدى؟ مۇشۇنى يېزىپ مەكتۇپچۇ يوللىدى. يوللىغان ۋاقتىدا شۇنى شۇنداق دەپ بار. ۋە ئانداق بىر نەرسىكى بولدى، ئۇ نەرسە ئىككى شېرىكتىن ئارىلاشقۇچى نەرسە بولغان بولدى. ئىككى شېرىك ئارىلاشتۇرۇپ مۇشۇنداق تىجارەت قىپتۇ. مۇشۇنداق تىجارەت قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە جەزمەن ئەمدى نىسابقا ئىككىلىسىنى يېتىپ كەپتۇ. يېتىپ قالغاندىن كېيىن، ئاندىن كېيىن بىرسىنىڭكى 150، يەنە بىرسىنىڭكى 250 مىڭ دەيدۇ، ئەمدى 400 مىڭ بولۇپ. ئاندىن كېيىن زاكات نىساب يەتتى يا يېتىپ ئاشتى. ئۇنداق 10 مىڭنى نېمە قىلدى؟ زاكاتنى بەردى. 10 مىڭ زاكات بەرگەندىن كېيىن، ئاندىن كېيىن زاكاتنى ئادەم بېرىپ بولغاندىن كېيىن بىرسى، ئۇنىڭدىن كېيىن قانداق قىلدى؟ مانا مەن زاكاتنى بەردىم. سىلىنىڭكى 150 مىڭ، مېنىڭ 250 مىڭ. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ 10 مىڭنى مۇشۇنىڭغا چېچىپ، سىلىنىڭكى قانچىلىك كېپتۇ ئۇ، ماڭا قانچە كەپتۇ دەپ، مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ ئىككىيلەن مېنى مۇراجىئەت قىلىدۇ، ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا باراۋەرلىك بىلەن. يەنى توغرىلىق بىلەن، يەنى 150 مىڭ، 150 مىڭغا قارىتا ئۇنى بۆلۈپ، ئانى قىلىدىغان گەپ ئىككى يېرىم مىڭ كېلەمدۇ، قانچىلىك ياكى 3 مىڭ. ياكى 3 مىڭ كېلەم، 250 مىڭ تەلەيغا، مەسىلەن، 7 مىڭمۇ، 7500 مۇ؟ مانا مۇشۇنى كىرىپ، ئاندىن كېيىن پات باراۋەر بولدى. مانا مۇشۇنداق نېمە، كېيىن ئاندىن ھېسابلاپ ئىككىسى مۇراجىئەت قىلىپ، ئاندىن قايتىپ، ئۆزىنىڭ ھەققىنى مۇشۇنداق ئايرىپقۇسىچۇ، مۇشۇنداقچۇ قىلىدۇ دەپ، مۇشۇنداق دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام، مۇشۇنداقچۇ قىلىمىز دەيدۇ. ئەمدى بۇ ئىككىلا تەرەپتىكى ئەينەن مىقدارىنى، ئۇنىڭكى قانچىلىك پۇل بار ئىكەن، ئۇققان ئادەمنىڭ نېمىسى بولغان بولىدۇ، ئىشى بولغان بولىدۇ. ئەگەر ئۇنى نېمە قىلماپتۇ؟ ئۇنى ئۇقماپتۇ. مەسىلەن، چوڭ شىركەت قۇرۇپتۇ. شىركەت ئەسلى مەبلەغ ھەر ئىككى تەرەپ سالغان ئۇقىدۇ. ئۇنىڭدىكى ئالغان پايدىنىكى ئۆزىنى نېمە قىلغان؟ مەسىلەن، 10 مىڭ دانە، مەسىلەن، 100 مىڭ كوي پايدا ئېپتۇ، مەسىلەن، 400 مىڭنى قوشۇپ. ئۇ چاغدا 100 مىڭنىكى ئۆزىمۇ، ئۆزىنىكى ئالغان پايدىسى، پۇلغا، رەسىمال، شۇ دەسمايىغا ئاساسەن ئۇنىچۇ بۆلىدىغان گەپ. ئۇنىمۇ شۇچۇ ئاشتاق قىلىدىغان گەپ ئەمدى. بۇنى مۇشتاقچۇ قىلىمىز ئەمدى. بۇ يانىدىغان گەپ. ئۇندا ئۇنى 500 مىڭغا نېمە بېرىدۇ؟ 12 يېرىم مىڭ تېلى زاكات بېرىدىغان گەپ. زاكات بەرگەندىن كېيىن تەخمىنەن ئەمدى بۇ يەردە، بۈگۈنكى كۈننىڭ ئۆزى شۇ. شۇ 2023-يىل دەيدۇ، 6-ئاينىڭ 7سى. مانا مۇشۇ كۈننىڭ ئۆزى، چۈنكى بۇ لىرا بىر نەرسە ئۆسۈپ تۇردى يا، ئەمدى ھازىر دۇنيانىڭ ئۆزىدە، ئەمما يەنە ئالتۇن، كۈمۈش ئۇ ئۆسۈپ تۇرمىسىمۇ. مانا ئۇنداق بولغاندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن، ھە، مۇنداق بولدى دەپ، 12 مىڭ قىلغاندىن كېيىن ئۇنى سېنىڭكى 150 مىڭغا ئالغان پايدا، پۇلۇڭ مانچىلىك بولىدۇ. ھە، مېنىڭ 250 مىڭ مانچىلىك بولدى دەپ بۆلۈپ، ئاندىن كېيىن بۇنىڭ بىلەن باراۋەر مۇشتاقچۇ قىلىشىدىغانچۇ گەپ دەيدۇ. بۇ شىركەتچىلىك ئارقىلىق قىلىدىغان نېمە ئۇ؟ زاكاتنىڭكى ئىشىچۇ بۇ ئەمدى. بابۇ زاكاتىل ئىبىلى. بۇ تۆگىنىڭكى زاكاتىنىڭكى ھەققىدىكى بابتۇر. يەنى تۆگىنىڭكى زاكىتى مانا قانچىلىك بولغان ۋاقتىدا قانچىلىك بېرىمىز. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە بايان قىلىنغان باب بۇ دەيدۇ. زىكىر قىلدى. مانا بۇ تۆگىدىنمۇ زاكات بېرىمىز، زاكات بېرىلىدۇ دېگەن گەپنى ئەبۇ بەكرى، ئەبۇ زەر، ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇملار پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى. ئانداق بولغاندىن كېيىن تۆگىسى بار ئادەمنىڭكى ئۆزىنىڭ جەزمەن مىقدارى نىساب يەتكەن ۋاقتىدا زاكات بېرىش پەرز. بۇ پەرز. بۇ پەرز. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن بىر قانچە ساھابىنىڭ ئۆزى نېمە قىلغان؟ رىۋايەتچۇ قىلغان. قۇرئانى كەرىمدە ۋە ئەقىمۇس سالاتا زاكاتى دېدى. زاكات بېرىڭلار دېگەندىكى زاكات نېمىدىن بېرىمىز؟ بۇنى مۇبھەم. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھە، زاكات دېگەن گەپ مالدىن بېرىلىدۇ. مال دېگەن نېمە دېگەن گەپ؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپ بەردى. ئالتۇن، كۈمۈش، كالا، قوي، تۆگە. مانا مۇشۇ نەرسە شۇ، شۇ دەپ بايان قىلىپ بەردى. ئۇنداق بولغاندىكىن زاكات تۆگىنىڭكى ئۆزى، مانا نىساب يەتكەن ۋاقتىدا جەزمەن زاكات بېرىش ۋاجىپ بولىدۇ. ئەگەر ئۇنى بەرمىگەن بولسا، قۇرئانى كەرىمدىكى زاكات بېرىڭلار دېگەن ئاللانىڭكى بۇيرۇققا ئەمەل قىلمىغان بولىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەلى ئىبن ئابدۇللا، دېدى ئەلى، ھەدىس بايان قىلىپ بىزگە ۋەلىد ئىبن مۇسلىم، دېدى ۋەلىد، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەۋزائىي، دېدى ئەۋزائىي، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ئىبن شىھاب، ئىبن شىھاب بولسا ئاتا ئىبن يەزىدتىن، ئاتا ئىبن يەزىد بولسا ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق دەپكى جەزمەن بىر ئەرابىي. ما يەردە ئەمدى ئەرابىيۇن دەپ مۇشتاقچۇ دەيدۇ. ئەرەبچە گەپنىڭ ئۆزىدە. ئەرابىيۇن دەپ كەلگەن ۋاقىتتا ئەرەبۇن، ئەرابۇن دەيدىغان مۇشۇنداق نېمە بار. بۇ ئەرەبۇن، ئەرابۇن دېگەن ئەرەبلەر، بىر مىللەتنىڭكى نامى بۇ ئەرەب. ئەمدى بۇ يەردە ئەرابىي دەپ نىسبەت كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇ ئەرەب بولغان، ئەرەبتىن ئىبارەت بولغان بىر مىللەتنىڭ نامى بولماستىن، مانا بۇ كىشىلەرنىڭكى ياشاش، ھېلىقى شەھەردە ۋە يېزىدا ياشاشتىن ئىبارەت بولغان ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا پەرق ئېتىش ئۈچۈن ئىشلىتىلگەن بىر ئىسىم. بۇ نېمە؟ ئەرابىي دېگەن گەپ شەھەردە ياشىمىغان، يېزا، قىشلاق، سەھرالاردا، يايلاقلاردا ياشىغان ئادەمنىڭ ھەممىنى، مەيلى ئەرەب بولامدۇ، مەيلى باشقا مىللەتتىن بولامدۇ، ھەممىنى ئەرابىي دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، بىر ئەرابىي، يەنى شەھەرنىڭ سىرتىدا ياشايدىغان، چۆل، جەزىرە، يايلاقتا، يەنى ياشايدىغان بىر ئەرابىي سورىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ھىجرەتنى سوراپتۇ. ھىجرەت قىلسام بولدى دەپ سوراپتۇ. قارىغان چاغنىڭ ئۆزىدە بۇ ھىجرەت سوراپتۇ دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىنى پەتھى قىلىشنىڭكى ئالدىدا شۇ قارىغان چاغنىڭ ئۆزىدە يىراق يەردىن، مەككىدىن ئەمەس، مەككىدىكى يىراق بىر جايدىكى ئەرابىينىڭ بىرسى كېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قېرىشقا، مەن مۇسۇلمان بولدۇم، مەن سىلىگە كېلىپ ھىجرەت قىلىپ كەلسەمكىنە مەدىنەمگە دەپ سوراپتۇ. سورىغان ۋاقىت ئۆزىدە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ۋەيھەك، ۋاي ساڭا، ۋاي ساڭا. يەنى ۋەيھەكە دېگەن گەپ ناھايىتى ئىچى ئاغرىتىپ، يەنى ۋاي ئاللا، ۋاي دەيمىزغۇ بىز، ۋاي، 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 ياكى ۋاي، ما ئىشنى قىلماس، ۋاي، ۋاي، سەن مۇشۇ ئىشنى قىلامسەن سەن دەيمىز. يەنى ئىچىنى ئاغرىتىپ مۇنداق دەيدىغان گەپ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدىكى، جەزمەن بۇ ھىجرەتنىڭكى ئىشى ئېغىر. بۇ ئاددىي ئىش ئەمەس. نېمە ئەمەس ئۇ؟ ئاددىي ئىش ئەمەس. بۇ ئاددىي ئىش بولمىغاندىكىن، سەن ئاش يۇرتۇڭنى تاشلاپ، ئاشۇ يۇرتۇڭنى تاشلاپ، بالا-ۋاقاڭنى تاشلاپ، ئاپىرىپ مەن مەدىنەمگە كېلىپ، مەن مۇشتاق قىلىمەن دېگەن گەپ ناھايىتى ئېغىر. نېمىشقا؟ مانا مەدىنەمگە ھىجرەت قىلىمەن دەپ نەچچە ئادەم مانا كۆچۈپ كېلىپ، ھازىرلا قىلىپ بولغۇچە نەچچىسىنىڭكى ئۇ يەردە نېمە قىلماي، مانا ھاۋانىڭ ئۆزى ماسلاشماي، شۇ يەردە ئاغرىپ كىرىپ، مۇشتاق بىر ئىش بولدى. ھەم ئۇنىڭ ئۈستىگە مەن ناھايىتى جاپالىق، يەيدىسى يوق، ئىچەيدىسى يوق، ئۆي يوق. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئەرابىيغا نىسبەتەن بۇ نېمە بۇ؟ ناھايىتى ئېغىر مەسىلە. ئېغىرچۇ مەسىلە. ئۇنداق بولغاندىكىن سەن ئۈچۈن بىر تۆگە بارمىكى ئادا قىلىسەن تۆگىنىڭكى سەدىقىسىنى. مانا تۆگىنىڭكى سەدىقىسىنى ئادا قىلغۇدەك سەندە بىر تۆگە بارمۇ؟ يەنى نىسابقا يەتكۈدەك بىر تۆگە بارمۇ دەپتۇ. دېگەندىن كېيىن، ئەمدى نىسابقا يەتكۈدەك بىر تۆگە بارمىدىكىن بىلىدىكەن بۇ ئەرابىي. ئەمدى بىر قانچە كۈننىڭ ئىچىدە بىلگەن ئوخشايدۇ. شۇنىڭ بىلەن بۇ ئەرابىينىڭ ئۆزى دېدىكى، ھەئە، نىسابقا يەتكۈدەك مېنىڭ تۆگەم بار دېدى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئانداق بولغاندىن كېيىن، فاعمل من وراء البحار. ئانداق بولغاندىن كېيىن سەن ئىشلە. ئىشلىگىن دېڭىزنىڭكى ئارقىسىدا. يەنى قارىغان چاغنىڭ ئۆزىدە ما ئادەم مەككىدىن، مەككىلىك ئەمەس. مانا مەككىلىك دائىرىسىنىڭ ئىچىدە بولغان ئادەم بولغان بولسا، بۇ ئادەم مۇسۇلمان بولغان بولسا، دەرھال ئۇ يەرنى تەرك ئېتىپ، مەدىنەگە كېلىش پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھاياتىدا، مانا مەككىنى پەتھى قىلغان قەدەر نېمە؟ ۋاجىپ. پەرز. مانا ئۇنى قىلمىسا شۇ قەتئىي بولمايدۇ، ئۆز ئىختىيارى بىلەن مۇنداق تۇرغان ۋاقىتتا. ئەمما ئۇنى سولىۋەپتۇ، ئۇنى ماڭغۇزماپتۇ، ئۇ باشقا ئىش. ئەمدى بۇنىڭغا قارىتا شۇ ئۆلىمالىرىمىز ھىجرەت قىلىشنىڭ ئۆزىنى شۇ ۋاقىت ئۆزى پەرز بولۇشتىكى ئۆزى پەقەت مەككىدىكى مۇسۇلمانلارنىڭكى مەدىنىگە ھىجرەت قىلىشى پەرزتى. ئەمما ئۇ يەردىن باشقا جايلارنىڭكى، مەدىنەنىڭ ئەتراپىدى ياكى مەككىنىڭكى ئەتراپىدىكى مۇنداق بىر قەبىلىلەرنىڭكى مەدىنەگە كىرىش پەرز ئەمەستى. دەيدۇ ما ھەدىسقا ئاساسەن. پەرز ئەمەستى. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ ۋاي شۇنداق بولسا ماڭ، كەل دېمەستىن، ھىجرەتنىڭ ئىشى بەك ئېغىر، سەن چىدىيالمايسەن، ساڭا پەرز ئەمەس. ساڭا نېمە ئەمەس؟ پەرز ئەمەس. ئانداق بولغاندىكىن سېنىڭكى نېمە؟ سەن بىر مۇسۇلمان بولدۇڭ. ئۇنداق بولغاندا سەندە نېمەڭ باركەن؟ تۆگەڭ باركەن، باشقا ئىشىڭ باركەن. شۇنىڭغا زاكىتىنى بېرىپ، ئىبادەت قىلىپ، ئاشۇ يەردە تۇر. ئاشۇ يەردە تۇرساڭ، مانا ھىجرەت قىلغاننىڭ ساۋابىنى ئالىسەن. ساۋاب ھىجرەت قىلغاننى ئالىسەن. ئۇ يەردە قانداق قىل ئاندىن كېيىن ئەمەل قىل دېڭىزنىڭ ئارقىسىدا. ئەمدى دېڭىزنىڭ ئارقىسى دېگەن ۋاقىتتا بۇ يەردە بىر قانچە مەنى. دېڭىزنىڭ ئارقىسى ئەمەل قىل دېگەن نېمە دېگەن گەپ بۇ؟ دېسە، بەزى ئۆلىمالىرىمىز بۇنىڭكى مەنىسى ئاشۇ ئادەمگە دېگىنى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھىجرەتنىڭ ئىشى بەك ئېغىر. ئاشۇ سېنىڭكى تۆگەڭنىڭكى سەدىقىسىنى بېرىپ ئاشۇ يەردە ئىشلە. ئاشۇ ئۆيۈڭدە ئاشۇ ئەمەلنى چۇ قىل. ۋە ئەگەر چەندىكى سېنىڭكى ئۆيۈڭ دېڭىزنىڭكى ئارقىسىدەك. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەرەبلەرگە نىسبەتەن دېڭىز، ئاشۇ قىزىل دېڭىز بەك يېقىنتى يا، مەككىنىڭكى يېنىدا، مەدىنەنىڭ يېنىدا ئەنە قىزىل دېڭىز بار. سەل يىراق. ئۇنىڭكى يەنە بىر تەرىپى نېمە؟ ھەبەشىستان، مىسىر دېگەنىدەك. مانا مەسىلەن، سېنىڭ ئۆيۈڭ، مەسىلەن، ھازىر ما يەردە بولۇپ قېپتۇ، سەن ئەرەب، جەزىرەت ئەرەبنىڭ ئىچىدە ئىكەنسەن. سېنىڭ ئۆيۈڭ مۇشۇ يەردە ئىكەن. ئەگەر ئۇ يەردىن سىرتىدىن يىراق بولۇپ، ئاشۇ يەردە بولۇپ قالساڭمۇ، سەن ئۇ چاغنىڭ ئۆزىدە سېنىڭ گەدىنىڭكى ھىجرەت قىلىش پەرز ئەمەس. سەن شۇ چاغنىڭ ئۆزىدە ئاللانىڭ ئەمر پەرمانلىرىنى ئۆزى شۇ يەردە نېمە قىلىسەن؟ ئەمەل قىلىسەن. مانا زاكىتىڭنى بېرىسەن، ناماز ئوقۇيسەن، مانا ئىسلام دىنىنىڭ كېڭىيىشى ئۈچۈن ئەمەل قىلىسەن، تەبلىغ قىلسا، خەققە يەتكۈزسە. مۇشۇنى قىلساڭچۇ بولىدۇ. ما مەككىدىكى مۇسۇلمان بولغان ئادەم قەتئىي كەلمىسە بولمايدىغاندەك، بۇ پەرز سېنىڭ گەدىنىڭگىچۇ پەرز ئەمەس. دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ، دەيدۇ. ئەمدى يەنە بەزىلەر بىھار دېگەن گەپ، ئەسلى بىھار، بەھرۇننىڭكى جەمئىسى بىھار، دېڭىزلەر دېگەن گەپ بولىدۇ. بەزى ئالىملار بىھار دېگەن گەپ ئەھلى دېگەن گەپ. بۇنى ئەرەبلەر بىلەن ئىشلىتىدىغان ئىش بار. ئاندا ئۇنىڭكى ئەمەل قىلغىن، دېڭىزىڭنىڭكى ئارقىسىدىكى بالىۋاقاڭنىڭكى ئارقىسىدا. يەنى بالىۋاقاڭنى باقىمەن دەپ، سەن ئاشۇ ئۆيۈڭدە ئىشىنى قىلىۋەر. ئىبادەتنى قىلىپ، زاكىتى بېرىپ، مۇشتاقچۇ قىلىۋەر. دېگەن مۇشتاق نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. دەپ مۇنداقچۇ ئىشلىتىپتۇ. جەزمەن، مانا مۇشتاق قىلساڭ، ئاللا تائالا ھەرگىز تەرك ئەتمەيدۇ. ئاللا تائالا سېنىڭكى قىلغان ئەمىلىڭنى ھېچقانداق بىر نەرسە تەرك ئەتمەي. ئەمدى مۇسۇلمان بولدۇڭما؟ مۇسۇلمان بولغاندىن كېيىن ئاشۇ سەدىقىنى بېرىپ، ناماز ئوقۇپ، ياخشى ئىشنى قىلىپ، بالىلارنى تەربىيەلەپ، مانا ئاشۇنداق قىلساڭ، ساڭا شۇ يەردە قىلغان ئەمىلىڭنى ئاللا ھەرگىز زايە قىلىپ، بىر پۇل نەرسە قىلىپ قالدۇرۇپ قويماي، مانا بۇ ئادەم ياخشى شۇ ئىش قىلدى دەپ يېزىپ، بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ئۆلگەندىكى جەننەتتىچۇ مۇكاپاتچۇ بېرىدۇ. ئۇنداق بولغاندىكىن سەن نېمە قىلما؟ جىھاد نېمە؟ ھىجرەتچۇ قىلما. ئاشۇ يەردىچۇ تۇر. ئاشۇ يەردە تۇرۇپ ئەمەل قىل. دەپ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى. دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئاساسىي گەپ زاكاتنى نېمىدىن؟ تۆگىدىن بېرىش. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بەكەتكەن. زاكات ئۇ چارۋىچى بولغان، مال ئىگىسى بولغان بۇ ئەرابىيلار، بۇ تۆگىسى بار ئادەم زاكات بەرمەيمەن دېسىچۇ بولمايدۇ. پۇل، ئالتۇن كۈمۈشكە بېرىڭ دېگەن گەپ بولدى دېسەكچۇ بولمايدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن سىز نېمىگە تۆگىمىز زاكاتچۇ بېرىشچۇ كېرەككەن دەيدۇ. ئەمدى بۇ يەردە لەن يەترىكە. تەرەكە يەترۇكۇ. دەيدۇ. بۇ يەردە ئەمدى تەرەكە يەترۇكۇ، تەرك، تەرك ئەتتى دېگەن مەنىدە. ئۇنداق بولغاندىن كېيىن، فەئىنناللاھە لەن يەترۇكە. تەرەكە يەترۇكە دەيمىز، بۇنىڭكى مۇزارىسى بولىدۇ. يەنە بىر رىۋايەتتە، يەنە بىر ئوقۇلۇش شەكلىدە، ئىنناللاھە لەن يەترەكە. لەن يەترەكە دەيدۇ. ۋەتەرە يەتىرۇ دېگەن مەنىدە، ۋەتەرە يەتىرۇ دېگەن كېمىتتى دېگەن مەنىدە. كېمىتتى دېگەن گەپ بولغاندىن كېيىن، ۋەتەرە يەتىرۇ، ۋەئەدە يەئىدۇ دېگەن مەنىدە بۇ مىسال. بۇ مىسال بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، ئەگەر تەرەكە مەنىسى قىلساق، سەييى بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنى بۇنداق ئوقۇساقمۇچۇ بولىدۇ. ئۇ چاغ كاپ نېمە؟ مەپئۇل. مانا جەزمەن ئاللا تائالا ھەرگىز، ياق، كاپ مەپئۇل ئەمەس. جەزمەن ئاللا تائالا ھەرگىز كېمىتمەيدۇ. ئۇ ئاللا، مانا سېنىڭ ئەمىلىڭدىن ھېچقانداق بىر نەرسە كېمىتمەي، قانچىلىك ئەمەل قىلساڭ ھەممىنىچۇ يازىدۇ. ئاشۇ ۋاقىتتا ئاشۇنداقچۇ ئەمەل قىلساڭمۇ دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، دېگەنچۇ گەپ بولىدۇ ئەمدى. بۇنى ئىككى خىل. ئەمدى بۇنى قارىتىپ، شۇڭا ھىجرەت قىلىشنىڭ ئۆزى قانداق؟ مانا مۇشۇ. ھىجرەت قىلىشنىڭ ئۆزى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغاندىن كېيىن، شۇ مەككە رايونلىرىنىڭكى تەۋەسىدىكى كىشىلەرنىڭكى ھەممىسىنىڭكى ئۇ يەردە مەككە، مەدىنىگە ھىجرەت قىلىش پەرزتى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مەككىنى پەتھى قىلغاندىن كېيىن ھىجرەت تۈگىدى. لا ھىجرەتە بەئدەل پەتھ. مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىش دېگەن گەپ تۈگىدى. چۈنكى مەككە ئىسلامىي دۆلەتنىڭ تۇپرىقىغا نېمە بولدى؟ ئايلاندى. ئايلانغاندىن كېيىن بۇ تۈگىدى دەيدۇ ئەمدى. ئەمما ئۇنىڭدىن كېيىن چۇ پەيغەمبەر باشقا ھەدىستە قىيامەتكىچىلىك بار. يەنى ئۇ قەۋم ئۆزىنىڭكى ياشاۋاتقان رايوننىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى ئېتىقادى، مانا دىنىي ئېتىقادىغا ئاساسەن، يەنى ئىسلام دىنى بۇيرۇغان، مانا مۇشۇنىڭغا ئاساسەن خاتىرجەم ئەمەلنى قىلغۇزغىلى ئۇنىمايدۇ. توسىدۇ، يا سولايدۇ، ئۆلتۈرىدۇ. مانا مۇشۇنداق بولغان بولسا، ئۇ يەردىكى ئۆزىدىن مۇشۇ ئاللانىڭكى دىنىنى مەن ئەمەلىيلەشتۈرىمەن، ئەمەل قىلىمەن، شۇ بويىچە توغرا بىر ئىش قىلىمەن، ئەمەل قىلىپ مۇشۇنداق ئاللانىڭ رىزالىقىغا ئېرىشىپ، مەن جەننەتكە كىرىمەن دېگەن ئاساستا بۇنداق بىر ھىجرەت قىلىشنىڭ ئۆزى قىيامەتكىچە داۋام. بۇ قىيامەت تامام. ئەمدى بۇ يەردە قىيامەت تەرك ئەتتى دېگەن گەپ، يەنى ۋاقىت تەرك ئەتتى دېگەن گەپ. مانا تارىختا بۇيان پەيغەمبەرلەرنىڭكى قىلغان ھىجرىتىنىڭ ئۆزى، قانداق بولغان ئۆزىنىڭ ئەسلى يۇرتى تەرك ئەتسىمۇ، كېيىن يەنە ئۆزىنىڭ يۇرتىغىچە قايتىپ بېرىپ، مانا ئۆزىنىڭ دىنىي ئېتىقادىنى ئۇ يەردە ئاندىن كېيىن نېمە قىلغان؟ دۆلەت قۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇقىملاشتۇرۇپ، يەنى پەتھى قىلغان. مانا ئىبراھىم ئەلەيھىسسالام، مۇسا ئەلەيھىسسالام، ئۇنىڭدىن باشقا مانا پەيغەمبەرلەر، مۇھەممەد ئەلەيھىسسالاممۇ مانا مەككىدىن ھىجرەت قىلىپ، مەدىنىگە شۇنداق ئۆلگۈچە يەردىن قىلمىدى، تۇرمىدى. مانا مەن مەككە ئۆزىنىڭ ئىشى قانداق قىلسا مەيلى دېمىدى. قانداق قىلدى؟ مانا مۇشۇنداق ھەرىكەت قىلىپ، مانا 10 نەچچە يىل ئاشۇ يەردە ئۇرۇشۇپ، كاپىرلار ئۇرۇشۇپ، ئاخىرى ئاندىن كېيىن نېمە قىلدى؟ مەككىنى پەتھى قىلدى. مانا ھىجرەتتىكى، سىرتى چىققان ھىجرەتتىكى دىنىي ھىجرەتنىڭ مەنىسى مۇشۇ. بۇ يەرگە ئاپىرىپ سىرتى چىقىۋېرىپلا تۇرمۇشنى ياخشى كۆرىمەن. ما يەردە ئانداق ياشاي كېلىپ ۋەتەننى تاشلاپ ئۆزى تۇرغان ئەسلى جاينى، ئىسلامىي تۇپراقنى تاشلىۋېتىپ، مانا تاشلىۋېتىپ، ئۇنى ئاپىرىپ كارى يوق، ھېچقانداق ھەرىكەت قىلىشنى قىلماسنىڭ ئۆزى بۇ ھىجرەتنىڭ روھىغا ئۇيغۇن ئەمەس. بىز قانداق قىلىمىز؟ جەزمەن ھىجرەت قىلىپ ئاشۇنداق دىنىمىزنى دەپ چىققاندىن كېيىن، مانا مۇستەقىل بولىمىز، مۇشۇنداق بېسىۋالدى دەپ چىققاندىن كېيىن، بىز بۇ يەرگە چىققاندىن كېيىن شۇ ۋەتىنىمىزنىڭكى مەنپەئەتى ئۈچۈن، مانا ئىسلامىي دۆلەتنى ئۇ يەردە بەرپا قىلىش ئۈچۈن كۈچىمىزنىڭ يېتىشىچە، مەيلى ۋارقىرايمىزمۇ، مەيلى پۇل بىلەن بولامدۇ، ۋاقىت بىلەن بولامدۇ، قورال بىلەن بولامدۇ، ھەر ئىشنىڭ ۋاقتى كەلگەن ۋاقىتتا شۇنىڭ ئۈچۈن قىلىمىز. بۇنىڭ ئۈچۈن ھەرىكەت قىلىمىز. ئاندىن كېيىن ھىجرەتنىڭكى قۇرئانى كەرىم دېگەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ ھەدىسى دېگەن، بۇ نېمە ئۈچۈن ئاندىن كېيىن لايىق بولىمىز. بولمىسىچۇ، شەكىل ئۇ. مانا ھىجرەتنىڭكى روھى مۇشۇنداق بولۇشى كېرەك. ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ ھىجرەت، ئەل ھىجرەتۇ ما، ھىجرەت دېگەن ئاللا تائالا توسقان نەرسە تەرك ئېتىش دېگەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام بەردى. مانا بۇ ھىجرەتنىڭ روھى بۇ. ئاللا تائالا نېمىنى توسقان بولسا شۇنى تەرك ئېتىپ قىلمىساق، ئاندىن كېيىن مۇھاجىر بولىمىز. ئەل مۇھاجىرۇ ما نەھاللاھۇ ئەن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن. ئەمدى ئۇنداق بولغاندىكىن بىز بۇنداق بىر ئىشنى ھازىر قىلمىساقچۇ، يۈگۈرۈپ، چىققان ۋاقىتتا ئاشۇنداق چىقىپ، ئۇنىڭدىن كېيىن يېنىپ كەتكەن بولساق، بۇ ھىجرەتنىڭكى ئاللا تائالا قۇرئانىمىزدىكى مانداق، مانداق مۇكاپات بېرىمەن دېگەن مۇكاپات يوق. بۇ ھىجرەت نېمە ئۈچۈن؟ مۇشۇ دۇنيادا ئوبدان ياشاش ئۈچۈن، ئوبدان كۈن كۆرۈش ئۈچۈن. مەندە راھەتلىنىش، ئەركىنلىشىش بولغان بولسا، سىزنىڭ نىيىتىڭىز شۇ. ئەگەر ئاغزىڭىز مەن مۇھاجىر دەپ ئۆزىڭىزنى ئالداپ، شەيتاننىڭ قىلىقى بىلەن قىلىۋالسىڭىز مەيلى، دۇنيادا شۇنداق بولىدۇ. ئەمما ئاخىرەتكە ۋاقىتقا بارغان ۋاقىتتا ئاقمايدۇ. چۈنكى ھىجرەت مانا مۇشۇنداق مەزمۇنغا ئىگە بولۇشى كېرەك. بۇنىڭ بىلەن ھېچ كارى يوق. ئەمدى مېنى مەن پۇل تاپتىم، ئۆي تاپتىم، مەن يەر بىناسى قىلدىم، نوپۇس ئالدىم، ئەمدى خاتىرجەم بولدۇم. ھە، ئۇنداق قىلسا مەيلى. ھېچقانداق پائالىيەت، ھېچقانداق ھەرىكەت قاتناشماي، مانا ھەر ئىشنىڭكى ۋاقتى بولىدۇ. بۇنى قاتناشماي ئاپىرىپ، ئاندىن كېيىن مەن مۇھاجىرتىم دەپ ئۆزىنى ھىجرەت قىلىپ، يولنىڭ ئىككى تەرىپىگە دەسسەپ يۈرۈپ، مۇشۇنداق پەخىر قىلىپ ئۇنداق قىلساق، بۇ كىبىر، بۇ ھارام، بۇ توغرىچۇ ئەمەس. ھىجرەت روھىچۇ، توغرىچۇ ئەمەس. بابۇ مەن بەلەغەت ئىندەھۇ سەدەقەتۇ بىنتى مەخازىن ۋە لەيسەت ئىندەھۇ. مانا بۇ بىر كىشىنىڭكى بابىكى يەتتى، ئۇ كىشىنىڭكى نەزىدە، ئۇ كىشىدە مانا بىنتى ماخازنىڭكى سەدىقىسى يېتىپتۇ. يەنى بىنتى ماخاز. بىنتى ماخاز دېگەن گەپ تۆگىنىڭكى، يەنى مەخازنىڭ قىزى دېگەن گەپ. مەخازنىڭ قىزى دېگەن گەپنىڭ ئۆزى ئەرەبتە مۇشۇ تۆگە تۇغۇلۇپ، 1 يىلدىن كېيىن 2 يىلغا قەدەم قويغان تۆگىنىڭ ئىسمىنى، يەنى بوتالاق ئاشۇنىڭكى ئۆزىنى بىنتى ماخاز دەيدىكەن. بىنتى ماخاز، يەنى چۈشكۈچنىڭكى قىزى. ئەمدى، 2 ياش قەدەم قويغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئەمدى رەسمىي ئانا بولۇشقا قاراپ چۆكۈپ ماڭدى دېگەن مەزمۇندا بىر گەپ ئوخشايدۇ. مانا مۇشۇ تۆگىنىڭكى ئۆزى بولىدۇ. بۇ تۆگە قانداق؟ يەنى بىر ئادەمنىڭكى 25تىن 36گىچىلىك، يەنى 25كە بولغان بولسا، ئۇنىڭدا ھەر بىر قويدىن، يەنى ھەر بىر بەشتىن بىر دانە تۆگە ۋاجىپ. يەنى بەش دانە تۆگە ۋاجىپ بولىدۇ. 25تىن 35كەگىچە، يەنى 36كەگىچە بىنتى ماخاز، 1 يىللىقتىن ئېشىپ، 2 يىلغا قەدەم قويغان تۆگىچۇ ۋاجىپچۇ بولىدۇ. ئەمدى قاراپ باقساق، مانا 30 دانە تۆگىسى بار بۇ ئادەمنىڭ. 30 دانە تۆگىسى بولغاندا قانداق قىلىدۇ ئەمدى؟ 30 دانە تۆگىسى بولغاندىن كېيىن، ئەمدى 1 يىللىق قەدەم، 2 يىللىققا قەدەم باسقان، چىش تاشلىغان، 1 يىل توشقۇزۇپ، ئانداق بولغان بۇنى بېرىش كېرەك. لېكىن ئۇنى بېرەيسە، ئۇنىڭدىچۇ ئۇ بىنتى ماخاز يوق. بىنتى ماخاز يوق. ئۇ چاغدا قانداق قىلىدۇ دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇھەممەد ئابدۇللا، دېدى مۇھەممەد. ھەدىس بايان قىلىپ ماڭا مېنىڭ ئاتام، دېدى ئاتام. ھەدىس بايان قىلىپ ماڭا سۇمامە. شۇنداق دەپكى جەزمەن ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھەدىس بايان قىلىپ بەردى ئەنەس شۇ سۇمامىگە. شۇنداق دەپكى جەزمەن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ يازدى. ئەبۇ بەكرى پەيغەمبەر ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا سەدىقىنىڭكى پەرزىنىڭكى. يەنى سەدىقىنىڭكى ئۆلچىمىنىڭكى، پەرز دېگەن مەنىدە ئۆلچەم. يەنى مانا مانچىلىك، مانا مانچىلىك، مانا 85 گرام ئالتۇندا، مانا يېرىم مىسقال، يەنى ئىككى يېرىم، يەنى بىر يېرىم مىسقال، بىر يېرىم گرام دەيدۇ، مەسىلەن، ئۇچان ئۆزىدە 1 مىسقال 4.5 گرام. يەنى 4 گرام 125. ئۇنداق بولغاندىن كېيىن 2.5 گرام ئالتۇن دېگەن گەپ. مانا مۇشۇنداق، 200 دىرھەم بولسا 5 دىرھەم، بەش دانە تۆگە بولسا بىر قوي، 30 دانە كالا بولسا بىر يىللىق، 2 يىللىق توشقان توپاق دېگەندەك ھەممە نەرسە پەيغەمبەر ئەلەيھىسسالام مىقدارىنى شۇ قىلىپ بەرگەن. قىلىپ بەرگەن نەرسىدۇر. كى ئاللا تائالا مانا ئۆزىنىڭ پەيغەمبەرگە نېمە قىلغان؟ بۇيرۇغان. بۇيرۇغان نەرسە شۇ، مۇشۇ. ئانداق بولغاندىكىن بىر ئادەمگە يەتكەن بولسا، ئۇ ئادەمنىڭكى نەزىدە بىر تۆگىدىن بىر جەزەنىڭكى سەدىقىسى يېتىپتۇ. جەزە. يەنى جەزە دېگەن گەپ، يەنى قانچە؟ 4 ياشقا كىرىپ، 5 ياشقا قەدەم قويغان تۆگە ئىكەن. ئۇنداق بولغاندىكىن بۇ 45 دانە تۆگە بولىدۇ، 50 نەچچە دانە، 60 نەچچە دانە. ھە، بۇنى بەرمەكچى ئىكەن. لېكىن بۇ ئادەمنىڭ قېشىدا جەزەدىن ئىبارەت بولغان 4 ياشنى، قەدەمنى تاشلاپ، 5 ياش قەدەم قويغان تۆگە يوق. ئۇ چاغدا قانداق قىلىدۇ؟ لېكىن ئۇ ئادەمنىڭ ھېققى بار. ھېققىكى، يەنى 3 ياش كىرىپ، 4 ياش قەدەم قويۇپ مېڭىپتۇ. بۇنداق بىر تۆگە باركەن. ئۇ چاغدا بۇ ئادەم، مانا بۇ ئادەم قوبۇل قىلىنىدۇ، بۇ ئادەمنىڭ ھېققىنى. ئەكە، ئانى دەپ قوبۇل قىلىنىدۇ ۋە قىلىنىدۇ. مانا بۇ ئادەم بىلەن، مانا ئۇ ھېققى بىلەن ئىككى قوينى ياكى ئىككى قوينى، ئەمدى 4 كىرىپ 5 ياش قەدەم قويدى يا، ئەمما بۇ 3 ياشتىن 4 ياشقا 1 ياش پەرق بولدى. ئۇنىڭ ئاندىن كېيىن، ئۇنىڭ قارىتا ئاندىن كېيىن ئىككى قوي بېرىدۇ، يا 20 دىرھەمچە قوشۇپ بېرىدۇ، سەدىقە بەرگەن ئادەم. يا 20 دىرھەم بېرىدۇ. ۋە بىر ئادەمگە يەتكەن بولسا، ئۇ ئادەمنىڭ قېشىغا، مانا، ھېققىنىڭ سەدىقىسى. يەنى 3 يىللىق تۆگە ئىكەن دەيدۇ، 4 يىللىق قەدەم قويۇپتىكەن. لېكىن ئۇ ئادەمدە بۇ ھېققى يوق. بۇ ئادەمنىڭ نەزىرىدە جەزا بار. يەنى بەش دانە، بەش، يەنى 4 ياش قەدەم قويۇپ، 5 ياشقا تۈگىتىپ، 5 ياش قەدەم قويغان تۆگە بار. ئۇ چاغدا قانداق قىلىدۇ؟ بۇنىڭدا بۇ ئادەمنىڭ جازانى، بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمدىن ئۇنى قوبۇل قىلىدۇ، ئۇ ئادەمنىڭ جازانى. ئۇ ئادەمگە مۇسەددىق. ئەمدى 3 ياشتىن 4 ياش كىرگەن تۆگىنى بېرىدۇ دەپ، ئەمدى 5 ياشلىقنى ئالغاندىن كېيىن، ئۇ چاغ سەدىقە ئالغان ئادەم بېرىدۇ ئۇ ئادەمگە 20 دىرھەم، ئىككى قوينى بەرسىچۇ بولىدۇ، دەي. ئەمدى 20 دىرھەم، ئىككى قوي دېگەن ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدە ئۇ بىر دانە قوي 20 دىرھەمكەن. بۇنى بىلسەك بولىدۇ. 20 دىرھەم دېگەن نېمە گەپ؟ 20 دىرھەم دېگەن، ھازىر 1 دىرھەم كۈمۈش، مانا، 3 گرام، 60% نەچچە ئەتراپىدا. ئۇنداق بولغاندىن كېيىن 10 گرام، 10 دىرھەم كۈمۈش دېگەن 40، تەخمىن، يەنى 40 گرام كۈمۈش ئەتراپىدا. 40 گرام دېگەن قانچە پۇل؟ يەنى 40 گرام دېگەن گەپ 1 گرام ئالتۇن ھەممە يەردە بىلىمىز ھازىر. 60 سېنت، 70 سېنت، 1 دوللارغىچىلىك. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ 30، 40 دوللار. ئۇنداق بولغان 40 دوللار بولسا ھازىر، يەنى بەزى يەرنىڭ ئۆزىدە ئاشتاق قوي بار، ئاشتاق ئىكەن. ۋە بىر ئادەمگە يەتكەن بولسا، ئۇ ئادەمنىڭ قېشىدا سەدىقە ھېققا يېتىپتۇ. يەنى سەدىقە ھېققى، يەنى 3 يىل كىرىپ، 4 يىل قەدەم قويغان زاكاتنى بېرىدىغان بىر 35تىن 46گىچىلىك بوپتۇ. بولغان ۋاقىتتا، لېكىن ئۇ ئادەمنىڭ نەزىرىدە پەقەت بىنتۇ لەبۇن باركەن. يەنى 2 يىللىق قەدەم قويۇپ، 3 يىلغا، 2 يىل توشقۇن، 3 يىل قەدەم قويغان. بۇنداق بىر تۆگە باركەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭدىن بۇ ئادەمنى بىنتۇ لەبۇننى قوبۇل قىلىدۇ ۋە بۇ ئادەم ئىككى قوي يا 20 دىرھەمنى بېرىدۇ. چۈنكى كام بېرىپ قالدى يا، 3 يىللىقتىن بېرىپتۇ بۇ ئادەم، 2 يىل قەدەم، 3 يىل قەدەم قويغاننى بەرگەندىكىن كام بولغان، بۇنى يا 20 دىرھەم يا بىر قوي بېرىدۇ، ئىككى قوي بېرىدۇ. ۋە بىر ئادەمكى، ئۇ ئادەمنىڭ سەدىقىسى بىنتى لەبۇن يېتىپتۇ. ئەمدى ھازىر مېنى بىنتى لەبۇن. بىنتى لەبۇن. بۇ بىنتى لەبۇنغا يېتىپتۇ. يەنى 25تىن مانچە يېتىپ دەيلى ئەمدى، 30 نېمىگە. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە بىنتى لەبۇن بىر زاكات بېرىپتۇ. لېكىن بۇ ئادەمنىڭ ئۆزىدە ھېققى بار. يەنى 3 يىللىق، 4 يىللىق، بار. ئۇ چاغ بۇنى ئۇ ئادەم قوبۇل قىلدى ھېقىنى. لېكىن بۇ ئادەمگە مۇسەددىق ئەمدى تۆۋەن ئالغان، تۆۋەن ئېلىپ قالغاندىكىن، ئېلىش كېرەككەن ئۇ يۇقىرىنى، 3 يىللىقنى ئېلىپ، 4 يىللىق بولغاندىكىن، بۇنى ئالغاندىكىن ئۇنى جىقنى ئېلىپ قالغان. بۇنىڭغا قارىتا سەدىقە ئالغان ئادەم، دۆلەت تەرىپىدىن ئەۋەتىلگەن ئادەم، 20 مىسقال، نېمىنى، كۈمۈشنى ياكى ئىككى دانە قوينى مال ئىگىسىگە بېرىدۇ. مانا مۇشۇنداقچۇ قىلىدۇ، دېدى. بىر ئادەمگە يەتكەن بولسا، بۇ ئادەمنىڭ سەدىقىسى بىنتى لەبۇن يېتىپتۇ. يەنى 25 تۆگىسى باركەن. بۇنىڭغا 1 يىللىق توشقۇزۇپ، 2 يىللىق قەدەم قويغان تۆگە بېرىش شۇ ۋاجىپ. ئەمدى، لېكىن بۇ ئادەمنىڭ نەسلىدە يوق. لېكىن ئۇ ئادەمنىڭ نەسلىدە بىنتى ماخاز بار. 2 يىلنىڭ توشقۇزۇپ، 3 يىللىق قەدەم قويغان تۆگە بار. ئۇ چاغدا بۇنى، ئۇ ئادەمدە بىنتى ماخاز قوبۇل قىلىنىدۇ ۋە ئۇ ئادەم قوپۇپ، ئاندىن قانداق قىلغان گەپ؟ سەدىقە بەرگەن ئادەم 20 دىرھەم ياكى ئىككى قايچۇ بېرىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى. ئانداق بولغاندىكىن، مانا بىنتى ماخاز، ھازىر ما بابنىڭ ئۆزىدە بىنتى ماخازنى بەرمەكچى بولسا، ئۇ ئادەم بىنتى ماخاز يوق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا 2 يىللىق، توشۇپ 3 يىل قەدەم قويغان مۇشۇنداق نەرسە بولغان بولسا، ئۇ چاغ قانداق قىلىدۇ؟ سەدىقە ئالغان ئادەمنىڭ ئۆزى مانا ئىككى قوي ياكى 20 دىرھەمنى بېرىپ، ئانى نېمە قىلغان گەپ؟ ئالىدىغان گەپ دەيدۇ. زاكاتنىڭكى نىسابىنى، تۆگىنىڭكى نىسابىنى مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئالىمىز دەيدۇ. بابۇ زاكاتىل غەنەمى. بۇ مالنىڭكى زاكىتىدىكى بابىدۇر بۇ دەيدۇ. ئەمدى غەنەم دېگەن، بىز مال دەپ كەلسە، پۇل مال دەيمىز، ئۆرپ-ئادىتى بىزنىڭ ئۇيغۇر تىلىدا. مال دەپ كەلسە، ئۇچان مال بېقىپ كەلدىم دېگەن ۋاقتىدا قوي، ئۆچكە، مۇشۇ ئىككىسى ئاساس نېمە قىلىدۇ؟ كۆز تۇتۇلىدۇ. بۇ يەردە غەنەم دېگەن، بۇ بىر ئىسىم جەمئىي بولۇپ، بۇنىڭكى مۇپرىتى شاتۇن. ياكى بولمايدۇ، بەزى ئالىملار بۇنى غەنەمنىڭ ئۆزى مۇپرەت، بۇنىڭكى جەمئىسى ئەغنام دەيدىغان نەرسىچۇ بار. بۇ غەنەم دېگەن نېمە؟ غەنەم دېگەن مۇشۇ بىز ھازىر ئاتىلىۋاتقان قوي، ئۆچكىنىڭكى ھەممىسى ئورتاقنى غەنەم دەيمىز. بۇ نېمە ئۇ غەنەم ئەرەبچىدە. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ قوي، ئۆچكىنىڭكى زاكىتى قانچىلىك؟ نىسابى. مۇشۇنىڭ ئۈستىگە نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس پەيغەمبىرى مۇھەممەد ئىبن ئابدۇللا ئىبن مۇسەننا ئەنسارى. دېدى ئۇ ئابدۇللا مۇھەممەد، ھەدىس پەيغەمبىرى ماڭا مېنىڭ ئاتام، دېدى ئاتام، ھەدىس پەيغەمبىرى ماڭا سۇمايل ئابدۇللا ئىبن ئەنەس. شۇنداق دەپ جەزمەن ئەنەس رەزىياللاھۇ تائالا ھەدىس پەيغەمبىرى ئەنەس شۇ سۇمامىگە، شۇنداق دەپ جەزمەن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا يازدى. ئەبۇ بەكرى شۇ ئەنەسكە ما كىتابنى يازدى، ما مەكتۇپنى يازدى. مانا ئېنىق ئەنە. ئۇ ۋاقىتتاكى ماڭغۇزۇۋىدى ئەبۇ بەكرى، نېمىنى، ئەنەسنى بەھرەينگە. بەھرەينگە ۋالىي قىلىپ ماڭغۇزغان ۋاقتى ئۆزىدە مۇشۇ مەكتۇپنى يېزىپ، مۇشۇنداقچۇ قىلىپ بېرىپتىكەن. نېمە دەپ؟ بىسمىللاھىررەھمانىررەھىم. بىسمىللاھىررەھمانىررەھىم دەپ باركەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ يېزىپ بەرگەن ئاشۇ مەكتۇپنىڭكى ئىچىدە بېشىدا بىسمىللا دەپ باركەن. ئۇنداق بولغاندىكىن بىز ھەر قانداق بىر مۇئمىن مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن مۇشۇنداق مەكتۇپ خەت يازساق، ئالدىدا بىسمىللا دەپ يېزىشىمىز شۇ كېرەك. مانا بۇ سەدىقىنىڭكى ئۆلچىمىدۇر، پەرىزەت. بۇ سەدىقىنىڭكى، سەدىقە بېرىدىغان مالنىڭكى بىر ئۆلچەمنىڭكى، مانا ئۆلچەم مىقدارىنى بەكىتىپ بەرگەن بىر مەكتۇپتۇركى، مانا پەرز قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇسۇلمانلارغا بېرىشكە پەرز قىلدى. يەنى مۇئەييەن، ما مالدىن مانداق، مانداق، مانداق بېرىسىز دەپ، ئۇنىڭكى مىقدارىنى بايانچۇ قىلدى. ۋەيلا ئانداق بىر مىقداردىكى ئاللا تائالا مانا شۇ مىقدارنىڭكى ئۆزىنى ئۆزىنىڭ پەيغەمبىرىگىچۇ نېمە قىلدى؟ بۇيرۇدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا زاكاتنى مالدىن مانچىلىك بېرىسىز، مانداق دېسىمۇ، بۇنىڭكى ئۆزىدە ئاللا تائالا نېمە قىلغان؟ ئۆزىنىڭ پەيغەمبەرگە بۇيرۇغان. ما زاكاتنىڭ ئۆزى قۇرئانى كەرىم مەن دەپ زاكات بېرىڭلار دېدىم. ئەمما زاكات بېرىدىغان مالدا ما مال مانچىلىك بولغان ۋاقىت مانچىلىك بېرىسىز، مانچىلىك بولغان مانچىلىك بېرىسىز دەپ نېمە قىلدى؟ بۇنى ئاللا بۇيرۇدى. ئاللا بۇيرۇغاندىكى بۇنى ئاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە نېمە قىلدى؟ يەتكۈزدى. بىزگە يەتكۈزدى. ئەمدى بىر ئادەمكى سورالسا، ئۇ ئادەمدىن شۇ زاكاتنىڭكى ئۆزىنى مۇسۇلمانلاردىن نېمە قىپتۇ؟ سورىلىپتۇ. يەنى دۆلەت تەرىپىدىن ئەۋەتىلگەن مۇسەددىق، زاكات يىغىدىغان ئادەم شۇ زاكىتىڭنى بەر دەپ ئۇنى نېمە قىپتۇ؟ سوراپتۇ. سورىغان بولسا، سورىغان ۋاقتى ئۆزىدە نېمە قىپتۇ؟ شۇ مالنىڭكى يولىغا بانائەن، شۇ مىقدارنىڭ يولىغا بانائەن. يەنى شۇ مىقدارنىڭكى ئۆلچىمىگە ئاساسەنلا، يەنى شۇ قۇرئان ھەدىستە نېمە دېگەن بولسا، شۇ بويىچە ئەينەن ئاشتاق سوراپتۇ. ئاشتاق سادىقا، زاكات ئالغان ئادەم ئاشتاق سورىغان بولسا، ئۇ چاغدا قانداق قىلسۇن دەيدۇ؟ فەليۇئتىھا. ئۇ چاغدا ھەر قانداق مۇئمىن، مۇسۇلمان ئەر-ئايال بۇنى شۇ قۇرئان ھەدىس بويىچە سورىغاندىن كېيىن شۇنداقچۇ بەرسۇن. ئەمدى بىر ئادەمكى سورىغان بولسا بۇ ئادەمدىن شۇ بەكىتىپ بەرگەن ئۆلچەمنىكى ئۈستىدە سوراپتۇ. ئۈستىدە سوراپتۇ. قانداق قىپتۇ؟ مەسىلەن، 39 ياشتا يەنە بەر دەپ ئېۋالىمەن، قانچىكى ئامال بولسا جىق زاكات ئېۋالاي دەپ، دۆلەت تەرىپىدىن ئەۋەتىلگەن مەمۇر دەيدۇ ئەمدى. مۇشۇ ئادەمنىڭ ئۆزى ئەمدى، زاكات بېرىدىغان، يىغىدىغان ئادەم ئۆزى ئۇنىڭ ئۆلچەمدىن سىرت بىر نەرسىنى ئېۋالىمەن، يا جىق ئېۋالىمەن، ئۈندۈرۈۋالىمەن دەپ، مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغدا بۇنى بەرمىسۇن. چۈنكى ئۇ نېمە؟ خائىن، ئۇ نېمە؟ خىيانەتچى. خىيانەتچى بولغاندىن كېيىن بۇ توغرا ئىش قىلمىدى. چۈنكى ئىسلام دىنىمىزدا ھەر قانداق بىر ئادەم خاتا ئىش قىلغان بولسا، ئۇ خاتا ئىشنى بىلىپ تۇرۇپ، ئۇقۇپ تۇرۇپ قىلغان بولساق، ئۇ ئادەمنى شۇ خاتا ئىشقا بويسۇنۇشقا بولمايدۇ. نېمە ئۇ؟ چۈنكى ئاللانىڭكى بۇيرۇقىغا قارشى چىققان بولىدۇ. بۇ نېمە ئەمەس، دۇرۇس ئەمەس. دەپ ئاندىن كېيىن، مانا مۇشۇنداق دەيدۇ. دەپ ئاندىن، مانا 24، تۈگىدى 24تە. مانا بۇ يەردە ئوچۇق دەيدۇ. تۈگىدى 24 بولغان ۋاقىت ئۆزىدە پەس ئانداق بىر نېمەسىكى، مانا ئۇنىڭدىن تۆۋەن ئىدى. مانا ئۇنىڭدىن 24تىن تۆۋەن بوپتۇ. 25كە يەتمەپتۇ. مانا تۆۋەن ئىدى. مانا نېمە، ئانداق بولغاندىكىن 24تە باردۇر تۆگىدىن. نېمە بار؟ تۆگىدىن 24تە باردۇر زاكات بار. ھە، 24تە باردۇر ۋە ئۇنىڭ تۆۋەندە باردۇر. پەس، ئەمما ئۇنىڭدىن تۆۋەندە باردۇر. قويدىن ھەر بەش دانە تۆگىدە بىر دانە نېمە بار؟ قوي بار. قاچانكى 25 دانە يەتتىما، ئاندىن كېيىن بىر يىللىق تۆگە بوتالاق، بىر يىللىق بولۇپ، 2 يىل قەدەم قويغان بوتالاق بېرىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن 24 دانە تۆگىسى بار ئادەم ھەر يىلى بەش دانە قوي بېرىدۇ. قاچانلىك يەتسە بۇ تۆگىنىڭ ئۆزى 25كە يەتسە، مانا 35 كىشىلىك ئۇنىڭدا 2 ياش كىرگەن، مانا 3 ياشقا قەدەم قويغان تۆگە. بىنتى ماخاز، چىشى دەيدۇ، چىشى ئەسلى بۇ. مانا مۇشۇنداق ئۇنسا دېگەنكەن بايان. ھە، بۇ ۋاجىپ. قاچانلىك يەتسە بۇ تۆگىنىڭ ئۆزى 36دىن 45كە يەتسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ 3 يىللىققا قەدەم قويۇپ، 4 يىللىققا قەدەم قويغان، 3 يىلنى توشقۇزۇپ قالغان تۆگە ۋاجىپ. قاچانلىكى يەتسە بۇ ئادەمنىڭ تۆگىسى 46 يەتسە، 60كىچىلىك. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭدا مانا 4 يىللىق قەدەم، 5 يىللىققا قەدەم قويغان تۆگە. ۋاجىپكى تەرىقەتۇل جەمەل. يەنى تۆگىنىڭكى ئۆزى ئايرىم-ئايرىم ماڭالايدىغان، يەنى بالىسىغا ئەگىشىپ قالمايدىغان مۇشۇ تۆگە ۋاجىپ. قاچانلىك يەتسە 61دىن 75كىچىلىك يەتسە، ئۇنىڭدا 5 ياش توشقۇزۇپ، 6 ياشقا قەدەم قويغان تۆگە ۋاجىپ بولىدۇ. قاچانلىك يەتسە، يەنى 76دىن 90غىچىلىك يەتسە، ئۇ چاغدا بۇنىڭدا بىنتى لابۇدىن ئىككىسى بار. يەنى 1 يىل قوشۇپ، 2 يىل قەدەم قويغان تۆگىدىن ئىككىنى بېرىدۇ. قاچانلىك يەتسە، 91دىن 120گىچە يەتسە، ئۇنىڭدا 2 يىللىق، ئىككى ھېكقا بار. يەنى 2 يىللىق قەدەم قويۇپ، يەنى 3 يىللىق قەدەم قويۇپ، 4 يىل قەدەم قويغاندا ئىككى دانە بېرىمىز. قاچانلىك زىيادە بولسا، 120گە، 120گە زىيادە بوپتۇ. 120دىن جىق تۆگىسى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ھەر 40 تۆگىدە، ھەر بىر 40 تۆگىدە بىنتى لابۇن نېمە؟ ۋاجىپ. بىنتى لابۇن. 1 ياش كىرىپ، مانا 2 ياشقا قەدەم قويغان. ۋە ھەر تۆگىنى، ھەر 50تە بىر دانە ھېكقا لازىم. ھەر 50 تۆگىدە، ئاشۇ 120دىن كېيىن 50 تۆگە يەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ؟ بىر دانە ھېكقا، يەنى 3 يىل قەدەم قويۇپ، 3 ياش كىرىپ، 4 يىل قەدەم قويغان ۋاجىپ بولىدۇ. ۋە بىر ئادەم ئۈچۈن يوقكەن، ئۇ ئادەم مېگەر تۆت باركەن تۆگىدىن، بەشكە يەتمەپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە يوق، ئۇنىڭدا ھېچقانداق سەدىقە يوق. سەدىقە بېرىش پەرز ئەمەس. لېكىن شۇكى خالاپ قالغان شۇ تۆگىنىڭ ئىگىسى. تۆگىنىڭ ئىگىسى بوپتۇ، بەشكە يەتمەپتۇ. ئانداق بولغاندىكىن مەن خەير ئېھسان تەرىقىسىدا مەن ماشۇنداق بېرەي دېسە، ئۆزىنىڭ ئىشى. سەدىقە بولىدۇ. ئەمدى قاچانكى بۇ تۆگە تۆگىدىن بەشكە يەتكەن بولسا، ئۇنىڭ بىر قاي، بىر دانە قوي بېرىش ئۈچۈن ۋاجىپ بولىدۇ، مانا باشتا دېگىنىمىزدەك. ئەمدى قوينىڭكى سەدىقىسى كەلگەن ۋاقىت ئۆزىدە، مانا قوينىڭكى نېمىسىدە، يايلاقتا يايلىغان، مانا ئاشۇ قويدا. سائىمەت دېگەن يايلىدى دېگەن گەپ. يەنى يايلاقتا بېقىلغان قويدا. ئەمما ئۆيدە بېقىلغان قويدا، ئۆيدە بېقىپتۇ بۇ ئادەم. ئۆيدە ھەلەپ بېرىپ، ئوت ئېلىپ، مۇنداق قىلىپ بېرىپتۇ. بۇ قويدا ئۆزىدە نېمە كەلمەيدۇ، بۇنى زاكات كەلمەيدۇ. بۇ قوي يا ئۇنى كۆپەيتىمەن دەيدۇ، تىجارەت. ياكى بۇنى كۆپەيتىپ، بۇنى سەمرىتىپ ساتىمەن دەيدۇ، ئۇ تىجارەت مانا بولىدۇ. مانا، قاچانكى بولسا بۇ قوي، مانا 40 بولغان بولسا، 120 كىشىلىك. ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر دانە قوي ۋاجىپ بولىدۇ. 120 كىشىلىك. قاچانكى زىيادە بولغان بولسا بۇ قوي، 120دىن، مانا 200گىچىلىك زىيادە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭ ئىككى قوي بولىدۇ. 120دىن 200گىچىلىك ئىككى قوي ۋاجىپ بولىدۇ. قاچانكى زىيادە بولغان بولسا 200گە، 200گە زىيادە بوپتۇ. 201، 202، 230، 240 دەپ بېرىپ، 300گىچە بولغان بولسا، 300گە شۇنداق يەتتىما؟ يەتكەندىن كېيىن ئۈچ دانە قوي ۋاجىپ بولىدۇ. قاچانكى زىيادە بولسا بۇ قوي 300 دانىغا، 301 دانە بوپتۇ. ئۇ چاغدا ھەر 100 قويدا بىر دانە قوي ۋاجىپ. ھەر 100 قويدا 505، مىڭدا 10. شۇنداق ۋاجىپ بولىدۇ. دەيدۇ ئەمدى. قاچانكى بولسا، مانا ئەر كىشىنىڭكى، مانا يايلاقتا باققان ھايۋىنىنىڭ ئۆزى كەمچىل بوپتۇ، 40 قويدىن. بىر دانە قوي كەمچىل بولۇپ قاپتۇ. يەنى 39 دانە قوينىڭ ئۆزىنى يايلاقتا بېقىپ، ئاشتاقچۇ يىلتۇشۇپ، ئاشتاق قىپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭ ھېچقانداق سەدىقە يوق. قاچانكى خالىسا شۇ قوينىڭ ئىگىسى. قوينىڭ ئىگىسى بوپتۇ، 39، 38 بولسا مەن بېرىۋاتاي، ساۋاب بولىدىغان ئىشكەن دېسە مەيلى، بولمىسا يوق. ئەمدى رىققىدە، يەنى كۈمۈش، ئالتۇن، كۈمۈش پۇلدا نېمە، 10دىن بىرنىڭكى تۆتتىن بىرى بار. يەنى رىققە دېگەن گەپ نېمە؟ 200 دىرھەم. 200 دىرھەمنىڭكى 10دىن بىرى، 10دىن بىرى دەيمىز، يەنى 10دىن بىرى بولغان بولسا 20 بولىدۇ. 20نىڭكى تۆتتىن بىرى بەش بولىدۇ. يەنى 200 دىرھەم يەتكەن ۋاقتىمىزدا 5 دىرھەم زاكات بېرىش ۋاجىپ. بۇ 5 دىرھەم ۋاجىپ بولىدۇ. قاچانكى بولسا ئۇ ئادەم بولماپتۇ، ئەگەر بولمىسا ئۇ ئادەمنىڭ پەقەتلا مانا 190 دانە كۈمۈش بوپتۇ. دىرھەم كۈمۈش بوپتۇ. يەنى 200 دىرھەم يەتمەپتۇ. يەتمىگەن بولسا، ئۇنىڭدا ھېچقانداق زاكاتچۇ يوق. مەگەر شۇكى خالىغان بۇنىڭكى ئىگىسى. ئەگەر ئىگىسى خالاپ، ھە، مېنىڭ 200 دىرھەم يەتمىسىمۇ، مانا 180 باركەن، 199 باركەن، بىرسى كاملاپ قاپتۇ، ئۇنى مەن بېرىۋاتاي دېسە ئۆزىنىڭ ئىشى. ئەمما 200 دىرھەم يەتمىگەندىن كېيىن پەرز زاكاتنىڭ ئۆزى بۇ نېمە بولمايدۇ؟ ۋاجىپچۇ بولمايدۇ دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، قوينىڭكى بېرىدىغان نىساب قانچە ئىكەن؟ 40. 40. قاچانكى 40قا يەتكەن بولسا، مۇشۇ يايلاقتا 7-8 ئاي يايلاقتا بېقىپتۇ، 4-5 ئاي، 3-4 ئاي ئۆيدە باققان بولسا، بۇ ماينى، نېمىنى، قوينىڭ ئۆزى، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ زاكات ۋاجىپ بولىدۇ. ئەمما بۇ قوينىڭ ئۆزىنى، مەسىلەن، بۇنى مەن، ھازىرقى كۈندەك، مەسىلەن، بۇنى بېقىپ، سەمرىتىپ، تۇغدۇرۇپ، بۇنى تىجارەت ئورنىدا، ھازىر تىجارەت شىركەت ئورنى قىلىدىغۇ. مانا بۇنداق بولۇپ كەتكەن بولسا، بۇ مالنىڭكى ئۆزىنى تىجارەت مالىنىڭ قاتارىدا ھېسابلىنىپ، مانا بۇنىدا، ئاشۇ پۇلنىڭ قاتارىدا ھېسابلاپ، نەقىنىڭ ئۆزىنى بۇنىڭدىچۇ زاكاتچۇ بېرىدۇ. دەيدۇ. يەنى دېمەك، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ھەدىسى، مانا چارۋا ماللارنىڭكى قانچىلىك بولىدىغانلىقىنىڭ ئۆزىچۇ بۇ دەيدۇ. بۇ ئاساسەن تۆگە بىلەن نېمىنىڭ ئۈستىدە، قوينىڭ ئۈستىدە توختالدى. ئۇنىڭدىن كېيىن نېمىنىڭكى ئۈستىدە نېمە قىلىدۇ؟ كالىنىڭكى ئۈستىدىچۇ توختىلىدۇ. شۇڭا پىقھىي كىتابلارنىڭ ئۆزىدە زاكاتنىڭكى مىقدارىنى مانا مانچىلىك، مانا مانچىلىك دەيدۇ. بۇ مىقدارنىڭ ئۆزى ھېچقانداق پىقھىي ئالىم ياكى ئالىمنىڭكى پىكرى نەرسە ئەمەس. ئىجتىھات نەرسە كەتمەيدۇ بۇنىڭدا. بۇنىڭدا پەقەت زاكاتنىڭكى ئەسلى قۇرئانى كەرىمدە بار. ئۇنىڭكى تارماق ماللارنى قانچىلىك، قانچىلىك بېرىدىغانلىقى ئۆلچەم، مانا بۇ نېمە قىلغان؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بەكەتكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام بەكەتكەن بۇنىڭدا ئىجتىھات قىلىپ، قوي دېگەن، 150 يەتسە مانچىلىك بېرىدۇ دەيدىغان ئۇنداق ئىشچۇ يوق. بۇ غەيرىي مەقۇل. نېمە ئۈچۈن 40قا يېتىپ، 20گە كېچىپ، نېمە ئۈچۈن بىرنى بېرىمىز؟ ئۇنىڭدىن كېيىن ئېشىپ كەتسە ئىككىنى بېرىمىز. نېمە ئۈچۈن 100نى قىلمىغاندۇ دېگەنلىككە بىز ئۇنى بىلمەيمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دەپتۇ، بۇ دېگەننىڭ ئۆزى ئاللا بۇيرۇدى. ۋەھىي نېمە؟ غەيرىي مەتلۇ. بۇنىڭغا نېمە قىلىمىز؟ ئەمەل قىلىشىمىز ۋاجىپ. بابۇن. بۇ بىر بابتۇر. ئېلىنمايدۇ سەدىقىدە بەك قېرىنى. ھەرىمەتۇن دېگەن نېمە؟ بەك قېرى. ئاشۇ قېرى، ماڭالماي، ئاشۇ ئۆلەي دېگەن ھايۋان ئەمدى. ۋەيلا ئېلىنمايدۇ سەدىقىدە مانا ئەۋارنىڭكى ئىگىسىنى. مانا ئەۋار نېمە؟ ئەيىب. يەنى زاكاتنى ئالغان ۋاقىت ئۆزىدە مانا ئاشۇ مۇسەددىق، يەنى دۆلەت تەرىپىدىن قالغان ئادەم قېرىنى ئالمايدۇ. بەك ئەيىبنىمۇ ئالمايدۇ. يەنى قاراپ باقسا پۇتى ئاقساق ياكى بىر كۆزى قارىغۇ يا بىر قۇلىقىنى كېسىۋاتقان بۇنداق بىر ھايۋاننىچۇ ئېلىنمايدۇ. ۋەيلا ئەركەك، تىيس. تىيس دېگەن گېپنىڭكى ئۆزى، ئۆچكىنىڭكى ئەركىكىنىڭ ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ تىيس دەيدۇ ئەرەبچىدە. تېكە. تېكىنىچۇ ئالمايمىز. يەنى نېمە ئىكەن؟ ئۇ قوي، ئۇ ئۆچكىنىڭكى نېمىسى بولىدۇ، ئەنە، بىر قانچە قوي بولغان بولسا، چىشى جىق بولىدۇ. ئەركەك ئاز بولىدۇ. يا بىر بولىدۇ، ئىككى بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە، ۋاي، ئەركەكنى ئالىمەن، قوشقارنى ئالىمەن. ئۇنداق بولغاندا بۇ ياخشى دەپ، مۇسەددىق بولغان ئادەم ئۇنچە ئېلىۋالمايدۇ. لېكىن ئۇنى ئېلىۋالسا قانداق بولىدۇ؟ ئۇ قوينىڭكى، مانا، ئەركىكى بولمىغاندا تۇغمايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئازلاپ كېتىدۇ. شۇڭا ئۇنىچۇ ئالمايدۇ دەيدۇ. مەگەر ئانداق بىر نەرسە ئالىدۇكى مۇسەددىق. يەنى سەدىقە ئالىدىغان ئادەمنىڭ ئۆزى، ئەگەر مانا بوپتۇ ئالىمەن دېسە، ئۆزى كۆرۈپ ئۆزىگە لايىق مانچە پۇل بولىدۇ، ئانا يېتىشكەن دېسە، ئۇ چاغدا بولىدۇ. بولمىسىچۇ مانا بېرىشكە، مانا ئېلىشقىچۇ بولمايدۇ دەيدۇ. يەنى دېگەن نېمە دېگەن گەپ؟ سىز زاكات بەرگەن ۋاقىت ئۆزىدە زاكات بېرىلىدىغان مالنىڭكى ئۆزى ساغلام بولۇشى كېرەك. مانا بازاردا ئۆتمەيدىغان، مانا يىل توشۇپ قالدى، ھەمدە ئۆتۈپمىدۇ، بىر مۇنچە مال تۇغقاندىن كېيىن، ھازىر بازاردا ئالمايدۇ. مانا ئالماي توختاپ قالغان. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنى مانا ھېسابلاپ ئاپىرىپ، مانا مۇنداق قىلىمەن دېسىڭىز بولمايدۇ. سىز زاكاتنى ئاش مېلىڭىز بەرگەندىن كېيىن، شۇ ۋاقىت ئۆزى قايسى مال مانا ئۆتكەن بولسا، بازاردا ئېقىۋاتقان بولسا، خېرىدارنىڭ ئۆزى بەك ئالغان بولسا، شۇنى بېرىسىز. ئەمدى بۇنىڭ تېخىمۇ يۇقىرى بولۇپ، ئۇنى ئالمايمىز، تۆۋەندە كېلىدۇ. نورمال شۇ ئالىمىز. مانا بۇ نېمە بۇ؟ مانا بۇ ئىسلام دىنىمىزنىڭ كۆرسەتكەن نېمىسى، ھۆكمى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس پەيغەمبىرىمىزگە مۇھەممەد ئىبن ئابدۇللا، دېدى مۇھەممەد، ھەدىس پەيغەمبىرى ماڭا مېنىڭ ئاتام، دېدى ئاتام، ھەدىس پەيغەمبىرى ماڭا سۇمامە. شۇنداق دەپ جەزمەن ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ھەدىس پەيغەمبىرى ئەنەس شۇ سۇمامىگە شۇنداق دەپ جەزمەن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ يازدى. شۇ ئەنەسكە ئانداق بىر زاكاتنىڭكى ئۆلچىمىنىكى بۇيرۇدى ئاللا پەيغەمبەرگە. پەيغەمبەرگە بۇيرۇغان ئۆلچەمنى مانا بۇنى يېزىپ، مانا ئەبۇ بەكرى ئەنەسكە ئەۋەتتى. ئەۋەتىپ، نېمە دېدى بۇنىڭدا، بۇ مەكتۇپتا؟ ۋە چىقىرىلمايدۇ سەدىقىدە ھەددىدىن زىيادە قېرىپ كەتكەن ھايۋانلارنى. ۋەينا ئەيىبنىڭ ئىگىسىنى. ئەمدى ئەۋار دېگەن گەپ، ئەيىب دېگەن گەپ، يەنى ئەۋار، يەنى كۆزى قارىغۇ دېگەن مەنىدە بولىدۇ. بۇنداق بىر ھايۋاننىچۇ ئېلىنمايدۇ. مانا تېكىنى، تېكىنىمۇ ئېلىنمايدۇ. پەقەت ئۇ يەردە نېمىكەن، بىر ئىككى دانە تېكى باركەن، قوچقار باركەن. ئۇنى ئالمايمىز. ئۇنى ئېلىۋالساق قانداق قىلىدۇ ئاندىن كېيىن؟ ئۇ قوي تۇغمايدۇ. شۇڭا ئۇنى ئالمايمىز. مەگەر ئانداق بىر نېمەسىكى مۇسەددىق خالىسا. مۇسەددىق خالاپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە قاراپ باقساق، قېرىنى ئالساقمۇ، يا ئىككىنى، ياكى مانداق ئالساق،